كبرات تساتفتي نقابة نقعد عن مساكم كبور زبيرترا زي توتر قدام بنقابة لك هاجر زفنو مدرخ للزبيو كبورن جقنان هزبنا دك نبسون دكون نبسون هابتون ناو حازي دلع على مسوات النت كفيلو هاجرو نسازو سألو مبل 33 عمت كخبرن كلو نقع حقو سكا نبل كوينو قنا هزبنا زحالفو زرلو بواهن حزنن عين رسعن سلزغونا خا نزي بإساس زمرح نايرب حاسلطان وجل قدف مسفتحن ديموكراسن فتصم زمدنا سيترف حلم زيبلو كاب علامة هزبي الجيسو كالي علامة نمعوات أبقصالي عفدا سقاين سدة شخيلو يساقيكا بمهلاو مأنتي مرقاس ملو كل مداوي مسالات كتقالسو قدن كوينلو نقابا كم مدرخ هزبا وقالسي حلمتات كاخ زي تقبارو أبقصالي قلسي أني حنانا لنا تعويتنا كنبل النخل نسخا أنتا كبور هزبي هاجركا ونينكا نعخا زقلقل التقايقو منقست تخيلكا فتحنا قيسو وشتخان مسكبابي خان سلام نقيسو من بعد ساعة تجمر قصلتينا نتن 33 عمتات حرنتك حريم زرقصن زጨፍለቀን ምልክ ኣይተ ኢሳያስ ከ እንቋዕ ኣብፅሓካ ማለትና ዶ ይኸውን ኣይፋሉን መጠንቅቕታ እዩ ዝልእኽ ኣብዛ ሰዓት እዚኣ መዓልቲ ናጽነት ኤርትራ ሸውዓተ ንኣይተ ኢሳያስን ጉጅልኡን ካብ እትሕልፎ ብስራታት كتاب صفاته هذا حزبنا حراوسيو هاجرنا كيرجات كل ساعة أم شقرارن فرحن كنبر مخانو إذا معلتي التبصرو ننصح حقي هاجر تقريصو كسرح مخانو التبصرو هاجراو بايتو تسريحو كساع كسرح زخيللو مخاني التبسر فلزخون خا سلفتاتن ولق زيغاتاتن توداديروم هاجروم زغلغلولا مخفات حدش مدرخ التبسر إذا معلتنا صنت زيئة كاب كلتا شحن حادن أتحيزن زتلقوت على السانات هزبي كغفتان عاويلن دمص حزبن كقالحا مخاننيا التبسر شاد شاي اتوم بسنكي قفعي هقدف عاد اليونانيوم ابتقسي النا تباهلو ترفقوا دو مدربداتاتن بحرتاتن توحيتهم زترفو تلقع مساء ولدو نابهاجروم تمليسوم هاجروم موريسوم ما كمرحوا مخانوم التبسر شاوعاي أما فتصمتو هاجرنا رجيئة حزبنا أفلبنا في حزفور على تمعارفو مخانو التبسر كل ساعة كبرني جقنا حزبنا كابزقص إليه بخلت تخورات تقالستي نابز قربو كلت رأسو وقعتات كما الحكم قداماي عاود جمال محمد أبو بكر هالاي حاورد خفلي باشاي يوم عاود جمال
ታሪኻዊ ዝምድና ኤርትራን ሱዳንን ሒዙ ክቐርብ እንከሎ ሓው ባሻይ ህልውይ ኩነታት ኤርትራን ኢትዮጵያን ሒዙ ክቐርብ ጀማል መዲቡ ብዘቐረቦ መሰረት 20 ደቃይቕ ክወስድ እዩ ባሻይ ቁሩብ ክምጠጦ ስለ ዝኽእል 30 ደቃይቕ ክንምድበሉ ኢና ኩሉ ሳዕ ንተሳተፍቲ ክሳዕ 5 ደቃይቕ ንህብ ከምቲ ልሙድ ክትዓትና ብምክብባር ይቕፅሉ መደብና ሰዓት 4 2 ሰዓታት ካብ ዝጀመርናሉ ይፍፀም ይቐኒየለይ እሞ ኣው ጀማል ቅድሚ ናብቲ ርእሰ ወግዕና ምእታው መን እዩ ጀማል ነዚ ገዛ ከተላልዮ ዕድል በካ يغني ممر زرو سمي كم تستبهل جمال محمد بهل توليد زعبو كله أبو سمران نيرو أبو هاي سكول وديه المكان أنت مهراي نير ب7 4 وديه طبعا شو عتن دمانة جدا نيرو وتر أنت ناي كله زبنا ننسي نفس السودان أتيه 10 عام دما أب السودان نبيره كم ممهر كم تمهراين كم ممهر أب كومبوني كارتوم ممهر نيره كم تمهراي دما أب كارتوم يونيفرسيتي تقدماي ديجرناتي أب إيكونوميكس نيرو دهريو ناي أب جراد سكول بمتاو معلاي دبلوما أب أفرو إيشان ستاديز غيره بمقطع ماسترز ناتي أب بابليك أدمنستريشن أب كارتوم يونيفرسيتي أب 8 كمونتن ناب أمريكا متى ندجنا ماستر أب ويدما MBA كامرسر يونيفرسيتي تقونات كيفولو إذن لو محيزي زر لخور اسم باري تزم دنا ناي إريتران كونتات ناي سودان زملكت كوني مبزحتو زي أبزغري زر لخور ديتا خابتين نتيسس ناي ماستر ناتي لتصحفو زنو وركيو مبزحتو ناتي تيسس أب refugees and relationship ناي سودان نس إريتران زنبري كوني تاسو هابت نجزي أسرع دقيقة غني لي كلام ويبيرو حيسكم ترلخم زن سأبنت ليتات حافون مو ندحرايو كحب زانينا بوزة أتصرتين عدي بيجا convention وبيجا manifesto كان ايتي جنرال سوار الدهب سالسيتي ناي سلاح كرار زبلشن حافمو ندحراي كندخدنينا بزعبو وخنزاربونينا تنمجرسا دما أمة UMMA أمة بارتي كلاي بارتي دما Democratic Union زم رئيسهم زرلخو حجي ندحرايو أبو زحبوتا كتقصهم سل زغون كيو أتوكرو دما خدقبرو لن حدر أبل تقراربانا يتصحفي بملك أكاديميو قطريسات أهازات اللو سرحو كله بملك جغرافي بملك إيكونومي بملك
ፖለቲክስ ናይ ሱዳን እንታይ መስል ነይሩ ክብየ እምበር ናይ ሱዳን ጂኦግራፊ ቅልጥፍ ክብላለኒ ዕድል ንገለ ሕቶታት ወይ እታ ጊዜ ክጠቕመን ምንቲ ጂኦግራፊ ናይ ሱዳን ኣብ ምብራቕ ኣፍሪቃ ትርከብ ሃገር ክትከውን እንኮላ ንቀይሕ ባሕርን 8 ዝተፈላለያ ሃገራትን እትዳወብ እያ ምስ ኤሪትራ ዘሎ ቦርደር ቁመቱ 686 ኪሎ ሜትር ወይ ድማ 426 ማይልስ እዩ ኣብዚ መስመር እዚ ብዙሓት ቀቢላታት ይርከባ እታ ዝዓበየት ቀቢላ ድማ ቤጃ ትበሃል ብዙሕ ህዝቢ ሱዳን 46 ሚልዮን ብ2022 ናብ ዝተወዘ ሰንሰስ 46 ሚልዮን እዩ ሱዳን ኣብ 18 ክፍለ ሃገራት ማለት ስቴትስ ትምቀል ስፍሓት መሬት ናይ ሱዳን ድማ 1 ሚልዮን ስኩዌር ማይል ነይሩ እዚ ቅድሚ ደቡብ ሱዳን ምንጻላት ዝነበረ ኣሃዝ እዩ ኣብ ኣፍሪካ ተኻልኣይቲ ነይራ እታ ቀዳመይቲ ግን ኣልጄርያ ብቁርብ ስኩዌር ማይል እያ ትዓቢ ኣብ ሱዳን 500 ዝበፅሓ ቀቢላታት 400 ዝተፈላለየ ቋንቋታትን ለሃጃታትን ዘለዎም ኣህዛብ ኩሉ ከለው 800 ናይ ኣፍሪካ ወይ 200 ናይ ዓለም ህዝቢ ኣብ ሱዳን ይርከብ ቁጠባ ሱዳን ኣብ ሕርሻን መጓሰን ዝተመርኮሰ ነይሩ እቲ ቀንዲ ሰደድ ሰሊጥ ማለት ስምስም ፉል ጋም አራቢካ ትግርኛ እንድዳድያ ገለያት ትባል ተሽምረሰያ እጣን ዓይነት ጋም አራቢካን ኮላ ዝኸውን እዩ ከብቲ ሽኮር ጡጥ ነይሩ ኣብ ዝሓለፈ ዓመታት ድማ ነዳዲ ተረኺቡ ምስኡ ወርቂ ብብዝሒ ይፈሪ ዩራኒየም አይሮን ኦር ማለት ሐፂን ክሮማይት ማርብል ጻዕዳ እምኒ ማለት ማርብል እንደ ኣስታዊታት ነይሮም 2010 እምበር ዝነበረ ዘይት ምስርሑ ብዝሓቱ ክሳብ 7 ቢልዮን ባረል ይግመት እቲ ፖለቲካዊ ሸነኽ ድሕሪ ባይታ ምእንታን ኮነና ድሕሪ ባይታ ኮነና ምእንቲ እቲ መበቆል ናይ ሱዳን ክገልጾ ፍትነ sorry drop ገይረ ነይረ መስለኒ yes ይغريتا it's okay okay ስለዚህ እስቲ ናይ ሱዳን ማዕድን ሳዕድናቱን ንሕጂ ዝመፀ እዩ ኣብቲ ታሪኽ ናይ ሱዳን ክንመፅን ኩለና መበቆል ህዝቢ ሱዳን ነገደ ኩሽ እዩ መበቆል ህዝቢ ሱዳን ኣብ ነገደ ኩሽ እዩ ኩሽ ሴም ገለመለ ዝበሃል ከም ሴሜቲክ ትራይብ ናይ ኢትዮጵያ ኑቢያ ካብ ደቡብ ግብፂ ዝፈለሰ እሞ ኣብ ገማገም ፈለግ ኒል ዝሰፈረ ኣዝዩ ጥንታዊ ህዝቢ እዩ ናቱ ንግስነት ዝነበሮ ሰፈሪ እዩ ኑቢያ ካብ ደቡብ ግብፂ ጀሚርካ ንደቡብ ወገን ዝኸይድ እዩ ንግስነት ቤጃ ክሳብ ወሰናስን ኤሪትራ ዝለሓነ ነይሩ ታሪኻዊ ኣህራማት ኣብቲ ሰሜን ግብፂ ዘሎ ኣብ ደቡብ ክፍሊ ዝያዳ ምዕቡል ከም ዝነበረ ታሪኽ ይምስክሮ
እቲ ብሽም ንግስነት መረዊ ዝፍለጥ ብዙሕ ታሪኻት ዘለዎ እዩ እምበር ቤጃ ኪንግዶም ወይ ንግስነት ቤጃ እቲ ድሓር ዝመጽእ ኮይኑ ኣብ ምስራቅ ሱዳን ንንዊሕ ግዜ ዝሰፈረ ሳብ ምዕራብ ኤሪትራ ዝተዘርግሐ ምንባሩ ታሪክ ይነግረና ንግስነት ቤጃ ሳብ ኣብ ኣክሱም ዝለሓነ ነይሩ ጥንታዊ ታሪክ ክንምልከት ከለና ካብ ምብራቅ ናይል ክሳብ ቀይሕ ባሕሪ ዘሎ ቦታታት ኣብኡ ተዘርጊሑ ነይሩ ሃይማኖት ኣብ እስልምና ኮይኑ እቲ ኣብ ኣክሱም ወገን ዝነበረ ክርስቲያን እዩ ቤጃ ንኡስ ክፍሊ በኒ ዓምር ሃደንደዋ ካሳ ኢሰተራ ኣብ ኤሪትራ ቤጃ ቋንቋኦም ካብ 107,000 ክበፅሕ እንከሎ ኣብ ሱዳን ድማ 2 ሚልዮንን ልዕሊ 2 ሚልዮን ህዝቢ ናይ ቤጃ ቋንቋ ኣለዎም ማለት እዩ ሕጂ ናይ ቤጃ ኣብ ግደ ኣለዎ ኣብ ኤሪትራ ምዃኑ እዩ ኣብ ኤሪትራ ንፅውዖ ከለና ቤጃ በኒ ዓምር ሃደንደዋ ካሳ ገለመለ ዝበሃል እዚ ንኡስ ክፍሊታት ናቱ እዩ ዘመናዊ ታሪክ ሱዳን ኣብ ትሕቲ መግዛእቲ ማለት አንግሎ ኢጂፕሽያን ሩል እዩ ነይሩ እሱ ድማ ካብ 1899 ክሳብ ናጽነት ናይ ሱዳን 1956 ብዙሕ ህዝቢ ክዛረብ ከሎ ሱዳን ከምዚ ብእንግሊዝ ተገዘአት ገይሩ እዩ ዝወዞ ግን እቲ መግዛእቲ እንግሊዝ ጥራይ ዘይኮነስ አንግሎ ኢጂፕሽያን እዩ ነይሩ እንግሊዝን ግብፅን ምክንያቱ እቲ እዋናት ግብፅ ብሪጣንያ ንግብፅ ትገዝእ ነይራ ነቲ ነገስታት ኣብ ግብፅ ዘሎ ኣምሪሓ ንሱዳን ሒዛ ሱዳን ኣብ 1956 ነፃነት ክትወስድ ኮላ ሓድሽ ዲሞክራሲያዊ ሊበራላዊ መንግስቲ ብመርሕነት እስማዒል አልአዝሃሪ ተመስረተ ነዊሕ ከይፀንሐ ኩናት ኣብ ደቡብ ሱዳን ተወልዐ ንሱ ድማ ካብ 1958 ተቐዳማይ ኩናት ናይ ደቡብ ሱዳን ነይሩ እቲ ተዋጋኢ ሓይሊ ኣብቲ ግዜቲ ኣንያንያ 1 እዩ ዝበሃል በቲ ዳይሌክት ናይ ደቡብ ሱዳን ኣንያንያ መርዛም ተመን ማለት እዩ መራሕናቱ ኣብቲ ግዜቲ ኣብቲ ቀዳማይ ኩናት ወገን ጆዘፍ ላጎ ይበሃል ብ1958 نوح كي تنحي اسماعيل الازهري تكلاي مينستر زنبري بجنرال ابراهيم عبود كاب سلطان لغاي سودان بزيادة سفلتلو بكوديتا وبمقمطالات منقسيو نسون بشنتي عتمي سنسان 4 سلطان لغيو جنرال عبود بسنسان 4 تقمتيلو دحريو سيبيلاو منقسم مرجع تخايدمو أمة بارتي وي مهديس بزل على دمس تعوته مستحفاح أمونغو يونايتد يونيون بارتن دما قلصله السنين تنكل تقندي سلفيتات زنبرة بارتي مسرتاتو أب هايمانوتي نيرو سرتو أب أنصار زبال هايمانوتي نيرو ناي ديمقراطيكي نندما زيادة تلوى زنبرة خب قد سخوينو مسرتاتو ختمية يبهر حزوة نزنك تغالات أنصار ختميان بشعنتي عتن تنساتي عتن اندقنا علوى منقسي بنوميري خايبه أبتك زيتي نوميري أبعلوى خاد كله تزحي لوي زبرت أكومنستي نيرو أبتنا مجمري الدرسانة تغصم أخذ لها بتعميز قرمكا
يخون بر كومونيست أنصار نوميري علوة خبروا فتينهم بشحن شعتميتن سبعان حدن تمرحناتهم زنبري عبد الخالق محجوب كمو ميجر حاشم العطا بموت نوميري فردهم تعاد ما تا مس كومونيست زنبري زندنا أبكيها نومير مباب أبسطان كسب إبريل ميازيا شحن شعتميتن سمانين حموشتن كتفله نوميري مستقمت عليه سيقولا ومنقص المتس نحاد عمل زخونجن جنرال سوار الدهب أبسلطان يمتس أي متسيني كمرح يدليني اندابلي تي سيقولا ومنقص زنبر بسودان بدفئتناتو جنرال سوار الدهب أبسلطان متس سوار الدهب مسيري سرادما حتصير تاريخ اللو مبار سيقولا ومنقصين بسابق المهد الزمرح تمسرته نستون بجون شعنشاتن ثمانين شاتن بجنرال عمر البشير تعاليو بخلتي شحن عسرتن عندنا عمر البشير أبسلت أنا بزنوبرلو كساب 300 حزبي كموت كله أبدار فورخون الله مالتي السودان ترى زي فلت من جمرة جيجيو الكيت ويلوتي بدم زمته أبت جيتي حساب 3 مليون زبط حزبي تمزابيلو أبزنا حج متينا انتهي تنجر حمتي من إيو زدوغولو وحمتي زبل سباي محمد حمدان دوغولو منيو السبزي أبسمين كردفان ويدارفور زول كوينو درجة تمرتو مبعتا إيو نيرو شامناي كفري بتسيهم مويو قواسا خوينو أجمال أم حلاو زنبرمو بتبعتون جغلنوتون بقبيلو السفر حنبري عمر البشير نناي دارفور نعبي كهدعلو نجن جويد مريحو هلك فتنة أبكباب دارفور السفر حيبعتا نيرو حميتي عمر بشير ماليا زي بلو اتكن جنزدن حبو أبقونو نخصنه سراويت أماكل أفريقيا سراويت نحميتي كان ماكل أفريقيا أدن بمؤتمر حيال بيتا مسرته تابو حليفو عد يمن زنبر النعبي مارو 10 شيخ سراويت أمريحو ناي إمريتن سعودن تواقعي كونه عد يمنيو مش جنرال حفتر زي أب ليبيا زلو كفال ناي ليبيا زلو جنرال حفتر زبال دهر علوان ناي قداف زمتعيو مسؤول طبق زندنا اللو ناي روسيا عصوبات مالتو واغنر جروب مساعتهم طبق زندنا تلزنبرو ناي كبابي قبل الكونه إذا زي بحال برد ما كاب حفترن كاب روسيان رخبه أمي ترشا ناي RSF Rapid Sudan Forces ملو أزازي كونه أمي ترشا ناب نيتيشه أريغوتي سراويت ناتو كلهم عصوباتهم نمدب سراويت سودان زودادر كونه بتنيتشه الزغبرو نسراويت سودان سدسن تشهيني روم كودادر جمره بمجرشا ورحربعته بسران سدسن دما سودان زهلو وق الحد تجمره بعدين نايزوق اب سودان زلو انتاي مسل ببقوانو ازيناتات نكتاتو لينا جن باحاز كوبكم
أبا حتى الجزء كلتن سدتين في السودان 3 مليون بسيحهم معرفة 9 مليون هزبي كمزابيلو تمالي زوج أدمى تمالي بالثالثي تقرت أن السودان بمولو عنيو تواجه كسب 8 بليون دولار يبتسهم بريج ولا زي سرجاتات مسمرات زبملو عنيو الزما أبعمد زي أكل السودان failed state كوينة أبز سعبين الزخبط صحن كله حنيتي بزح نبينو كوا زي كونه ناي وطا حيلي تاتفون أبغنو دوي لني كابنت جنرال ويسلي كلارك نا أمريكا جنرال أبي جالت فور زنبري أب كلتشحن 14 أب ناشونال جيوغرافي أب ذهبوا ملتي يحركينات عراق خونا له مالتيو نحنا تجي أمشا هاجرات اللوا نساتن ليبيا يمن سودان أمج الرئيسة بما إيران تنعنون إنا زبلنا تنعت تقبلهم زنبري بخلتشحن 14 يقلد فيهم فلذي عنوة ناي السودان بالسوداناويان تراي يكونن ناوتا إدون زلوي مبار تتازول خم عنتبا بيجا كونفنشن تبل بني عامر نبيجا زدت على تكم ننقص بيجا أب إسراتات أب أربعات كم بحدش تولعوا الزنبرت انتهاوي نكسنة بيجا كنمل سوئينا زبل ننقص خايد تننقص بيجا خلو نمنون كروسيوم أب إيريترا زلو بيجا أكلناتهم سلزغنة نسون تحتيهم كتغلل أب كونفنشن زحلو فوي زانت بزيئة وننقصنا حاجة زقبر لهم كساب حجدا هاي فلتن دي ساعبينو زبل سب كم حتو كغربة خيديو زانا قرزيئة أنا بعمي غسل السلطة بتمر تعاصل الزو سبقوا أب نسون حبوس حرما سرتنا يبوتسوسو أب أتلانتا متسينا ميرو حتيكيو زعبا بيجاسي انتاينا منقص زقبر زلو نبيجاز حقز نبيجا محقاز مالتكو الربعي تفلنا إريترا ناب سودان نمقال مالتيو كمي جرا زي أنا قر كوينا ليه هو إلمي أنا زفت أنا قريب ليه محمد بعد عبد الله جابر يقول تقول مالت كالي خايلي عبد الله جابر على في ناي السودان زنبري بشم ديمقراطي زنكس الزنبري ناتو على إذا بيجازي كاب السودان إريترا زيادة حدقين يخوين سمعني توارد دهب حقوا يخومي لنيري جنرال توارد دهب نمير مسوردة كلاتنا هم تم نذكرون حدا عمت إلو محيلو أبتحنت عمت نزقبر دما سلطان نسيب أركب بزحات سبات أي فلطوان هون ويون فلطوه هون أبسمعن حدا حد كجبرن كله أمغو تقال له حدا سنسباوي حيث تاسن أبتوانتي أبقرقر سودان بهالبوتا تراوي السودان أتيو نتوق دوخم زبلو أبزخون التاريخات النعزو بينا نيت سراوي تتعزاز زنبار وارد دهب إيونيو مخنياتو ناي مسراء السودان
ለሰራዊት ኣዛዚ ስለ ዝነበረ እዚኣ ንእሽቶ ታሪክና እያ ካልእ ብኣርባዕታት ሰልፊታት ኣብ ኤሪትራ ምስረታን ከለዋ ገሊአን ዩኒየን ገሊአን ነፃነት ክብላ ከለዋ ሓደ ምንቅስቃስ ድማ ብሪጣንያ ዘምፅኦ ነይርዎ እንታይ እቲ ምንቅስቃስ ኤሪትራ ኣብ ክልተ መቂልካ ክፋል ናታን ኢትዮጵያ ሓደ ክፋል ድማ ናብ ሱዳን ንምእታው እዩ ኣብዚ ኣብ ዘለኹም ገዛ እዚ ታሪክ ትፈልጥዎ ኢኹም እቲ ብዙሕ ዘይተዘርበሉ ግን ኤሪትራውያን ተቃዊምናዮ ኢትዮጵያ ዳርጋ ሕራ ኢሎም ሱዳን ከንታይ ኢሎም ሽዑ እቲ ናይ ምምቃል ክፋል ናይ ኤሪትራ መፃኩም ይኽበሃል ከሎስ እንታይ መርገፂ ወሲዶም ክልተ መርገፂ እዮም ነይርዎም አንተ ወጥቂሰልኩም ነይረ ናይ ኡማ ፓርቲ እንዳማህሊ ማለት ናይ ختمያ ፓርቲ ድማ NDP ዝበሃል ዞም ክልተ ሰልፊታት እዚኦም ካብ ናጽነት ናይ ሱዳን ጀሚርካ ተወዳደርቲ እዮም ነይሮም ሕጂ እቶም ዩኒየን ፓርቲ ختمያ ዝኾኑ መርሓባ መቐል ኤሪትራ ኢሎም ተሓጓሶም ገሊፆም ስለምንታይ ኣብ ኤሪትራ ዘሎ ሙስሊም ኣብ ምዕራብ ይኹን ኣብ ቀይሕ ባሕሪ ዝነብር ኣብ ሰሜን ዘሎ ሙስሊም ናይ ኤሪትራ ختሚ እዩ ختሚያ ዝበሃል እንታይ እዩ just school of religion ሕራይ መቐል ኢሎም ምክንያቱ እቲ ኣካልት እንተደኣ መፂና ናይ ኡማ ፓርቲ ክንስዕሮ ኢና ኣብ ውድድር ብዝብል ውዲት ኡማ ፓርቲ እንታይ ኢሎም እንዳማህሊ ምዃኖም ኖ ኤሪትራ ኣይትምቀል ኣይትቁረፅ ተደለኹም ንኢትዮጵያ ሃዋ ተደለኹም ነፃ ግበርዋ ስለዝፈተውና ወይ ፀልኡና ኣይኮነን እንታይ ደኣ እቲ ሕብረተሰብ ናይ ختምያ ብሚልዮን ዝበፅሕ እንተደኣ ኣብ ሱዳን ተፀንቢሩ እቲ ሓይሊ ሚዛን ናይ ዘን ክልተ ሰልፊታት ክመዛበል ይኽእል እዚአን ከም ታሪክ ሓዝዎን ኢኹም እቲ ካብኡ ፕሬዚደንት ዓቡድ መን እዩ አንተ ወጠቂሰ ከመይ ኢሉ ከም ዝመፀ ግደናቱ ኣብ ኤሪትራ ብጣዕሚ ኣሉታዊ እዩ ነይሩ ስለምንታይ ፍርሒ ናይ ሃይለ ስላሴ ነይርዎ ሃይለ ስላሴ እንታይ ገይሩ እቲ ተቃዋሚ ሓይሊ ኣብ ሱዳን ዝነበረ ብረት ክህቦ ጀሚሩ ኣብ ሱዳን ኢንተርፊር ክገብር ንምንታይ ምስ ተባህለ ምክንያቱ ኤሪትራ እውን ኣሚን ሱዳን ኣብ ኤሪትራ እውን ግርግራት ትገብረልና ስለ ዘላ ንኸይትድቅስ ሽዑ ዓቡድ ኣብያተ ፅሕፈታት ኹን ምንቅስቃሳት ናይ ኤሪትራ ብፍላይ ናይ ተጋድሎ ሓርነት ኤሪትራ ይሽዑ ኣስይዎ እዩ ኣሉታዊ ነይሩ ሰላሕ ከራር ኢለኩም ነይረ ሰላሕ ከራር እምበር መማህርተ እዩ ነይሩ 3 ዓመት ኣብ ግራጁዌት ስኩል ብሓንሳ ነይርና ብሓንሳ ነፅነ ብሓንሳ ንዕል ኣብቲ ግዜ እቲ ሜጀር ኣብ ኔቪ ነይሩ ሕጂ ነቶም ሲቪልያን ወይ ካብ ሚሊታሪ ኦፊሰርስ ኣብ ግራጁዌት ስኩል ንክገብሩ ናብ ካርቱም ዩኒቨርሲቲ ይትለኣኹ ነይሮም ዑመር አልበሽር ክመፅእ ከሎ ምክትል ናይ ዑመር በሽር ሰላሕ ከራር ይኸውን ክትዝክርዎ ወይ ታሪክ ክትሪእዎ እንተዳኣደለኹም ተቐዳመይቲ ናፅነት ናይ ኤሪትራ ሰላሕ ከራር ናይ ኔቪ ክዳን ተኸዲኑ ኣብ ሜዳ ንግስቲ ሳባ ኣብ ቲቸሮ ኣብኡ ዘረብ ናይ ሱዳን ልኡኽ ኮይኑ መግለፂ ዝሃበ እዩ ነይሩ ከም ዝበልኩኹም ዝምድናይ ምስኡ ድሓን ነይሩ ንታሪክ እውን እዩ ኣነ እውን ኣባል ሃገራዊ ማሕበር ተምሃሮ ኤሪትራ ስለ ዝነበርኩ ንራኽብ ንዞም ሰበስልጣናት ብዛዕባ ህዝባዊ ግንባር ብዙሕ ዳዕሎም ኣብ 92
كارت أسمراني رخابو نكارتم خيد كارتم مسكوت كسك سلاح قرار سلام كل إلي أبي صفوت خيد أبت جزيتي ناي معدن مينرال ناي معدن أويل منستر يخوينو يرخدني مصر عيني درجة أويلو ويزبلو هنت نجريها انت يخوينو إسياسي انت ترغيب ويلي إذا بقدامي زقبرو الزربا بقدامي تبهر زلمتها تذكروا أب 1991 ديسمبر زعبا جهاد ندابل زربا جهاد زبال حيلي مسيهم بالسودان جيروم سوات قتيلهم الملي زبل نو زربا تزاريبو أنا دوما نسمونا كارتوم أتلهم سرخدني كم يجيروهم غالي نحنا تي أزينا نفرحوا بوردر إذنا إريترا بوردر يوين عشا إريترا يعني أنت راح جبرحكوا أتعلكم موجهات ندابلكم قليلة بوش سيس فلتونا قرقيروني نسراها معكم تبلا لخايلني فلتون دي خازو بوردر ناي السودان كفوتو كويني كفوتو كويني كفوتو كويزو بوردري من أتو من وصفي أتفلتني خا ده حسن يرسني أبوي نامتين الحمد هذا بحدث موتين أوكي أكثر ميت غير حراي البوردر زكو خفوتي ويلني من أتو من وصفي أين فلتنينا تذكر دويلني شو ذا سنبدني أبشحن تأتميتن سمانة حموشتن أنت نجر كان نيركا هاي أركي سجزنا وري أنت هاي ولا له كاتشاي ورار تكادون كله اتنا أمن ناي السودان زنبري زوصلوا سجنتي زوا قنبار كابت فأساد حين وايد كاني سين ده حقوق ويلي أنت أي تفكروا شو مركب زمتك نيرا بنزين قلملت عينا أبتي تنياتنا يشتى ورار منقصو أبكارتم مزيو خشمانو مس نميرخ قبرون كله تنم غيرهم تا مركب أمتياتو زلا ندادوخون اتكي كير راقف إزاز حليفو هذا نيتسطسا ناي السودان حلاف زنبري أبور سودان بإيلا وانينو زملكتهم أكل تسويعنا إريترا نعغلتكم وسدوزي أغرق الراقفو بلو مالو بالمشيت يترف بغتري يترف مع تراكات متين قواريتن وسيدونو ناي بنزين شجر حينو حابل جيد أو تسب نيرو ويلاني 85 سنة أعدي لها زي أنا جرزيا أبكرون تحيزوان نيرو بس تاريخ نايزي نعمل زبلكم زلخو تلخن دي عب حداث إريترا تاشم نيرو زي مسواتي وادحرنا تبل حمد نيراتهم أبو ون أغريبو ما نيرو تايري كذي زندنانا من السودان تمنقسي مساخان ترى خوينو أي كسرحني تمنقسي أنت أركات خوينو جن تهزدي أبو النخيل تغير مرقتي قبل اللي سورة إريترا زنوبوريا زي أنا يسرح كراريا من جهاد بالزميكة تايلوني نحنا جهاد زبال يديبلنا نفلتين عيسى السلام تحجهم يلزروا هم زقبرة نا أمريكا أكيد نمقبار قط أبو ودي غسل زلو ننحلاوي يلزقبروا الجزية ناي سوار الذهب أمثلكم ناي بيجا أمثلكم ناي سلاح كرار أمثلكم ناي عبدون تم البتام مرقت حسابتو تغيسر له السودان بزهت فلتهم إريترا بسدتين تاسعي
أب سدتينياتات كم جروب حزب خيط كله إكسودوس وي بزز أخو متخلو سدتينيا خون إنيو ببحدة جن بزحات النيرم ناي كتبا إميغرانت زنورو مع سيمو تزعبي سدتينيا بجملة زمتة أب جنبوت تحنتي عتميتن تسان شو عتنيرو أب الزما كباركا هاي السلاسة محرتي أب جمرو لجيه ببزعي وحزة تقدماي وحزي نسينيرو أب تاريخاتكم نريو دحريو أب سلسر بعد جزيتات أب 85 دحريو أب كتماتات عرض زنبر أب درقم سملسة رابعي بؤزو ناي سدتين نيرو تاب حجي ساب 300 شيء إريتراوي سدتين أبتعدلو تاتقر من كل جزيجم ناي ريفيجي كونفنشنز بحاللو وي بروتوكول وعلات سدتين انتاي تقبرلو خمي تحزو انتاي مسلالو قل الزبن إن يونايتد نيشنز بحري لما أو إيه زحلفو 204 تسعة نا يونايتد نيشنز أبالات زفرم على السؤال كي جرموكم منيا زي فرموتو زي تقبل استو إذا عشان من قصتنا طب حجي نت كونفنشن أي فرمولون مسو 4-5 هجرات اللوا باكستان بنغلاديش كيوبا ليبيا نيرو هذا 5-6 هجرات اللوا نحنا زبزح السدسينياتات أب السودان أميتنا ساب حجي نت كونفنشن أي تقبلنا حراي أمودا بتفح له أبزو وانزي طعام تحيليتات ناي السودان بزحتهم 32 وجلتاتن ودباتن إيوم كلهم دما برزعتهم دارفور تدنسيسو فاشر وانا ختمان اي دارفور تدنسيسا تسيبل لايف تم زابيلو عتنتني ليو مغلاصو اي كلينني ببوان سلتريو انت خطفتو اغن ام براو سودان ابتي دوباتنا اريترا زنقساسا تلفيتاتن ودباتن سيفيكاويا محبرات اللوا نزتن ناي بيجا يونيون فوائن نساتن خادي بيجا كونغرس كالاي Eastern Front ثالثاي Federal Alliance of Eastern Sudan رابعاي رشايدا 3 Lions همشيتي Supreme Council of Beja 15 شاتشيت دما Eastern Sudan Trek نهادن دوا ስለዚህ ኣብ ጎረቤትና እዘን 6 ናይ ቤጃ ኮንግረስ ተዛዓበየት ካብኣተን እያ ኣብቲ ጎረባብትና እዮም ዘለዉ ኢሳያስ ሓንሳ ንሲ ብረት ህብ ሓንሳ ንሲ ኣኼባ ገብር ኣብ ኣስመራ ኮንቬንሽን ክገብሩ ይፅውዖም ኖ ኣይክኸዱን እዮም ኢሎም በዓል ስዋርዳ እዚኦም በዓል ዑምር ብሽር ኣብ ስልጣን ከለዉ ይዓቅቶም በዚኣ ዶ ትብል ኣብ ኣፍ ደገ ገዛና ዓብዪ ጓህሪ ኣሎ ኣብዛ ናይቱ ማለት ዘረብኡ ዝገረመትኒ እዛ ነጥብ እዚኣ ኣየልዓላን መሕልፎ ኣዕላፍ ሱዳናውያን ኣብ ኤሪትራ ተሰዲዶም እዮም ሪኢኹሞምን ኣለኹም ይቐኒለይ ኣብዚኣ ወዲእ ኣለኹ
Thank you جمال اني ذهب كان قطب تاريخهم مصاصا السودان منغستو يكون بتهزبي كل الناس تاريخاو زمدناتات حجي خنا بقص يوسدنا انتي كي زكايت زلو ناب زبل كفحنا سلو زغل صبوق حبريتا هايب كنا كابدو قصيلة ني 10 دقيق حتو نجمال حتو خقرون زدلي ويري تقرب زدلي متليو عدل كهبي دحرينا باشاي كناتوينا ناي باشاي مسور دانا قاع ددل حتو ريتو خقربيو عبتو اوانتي كاب جمال يخون كاب باشاي تدبالي اخمس يخيلي تحتوتات فلزخونة نحجيقن 10 دقيق أفكيد اللخوني حتو عقباي مرحبا سمعوا لهم هو يعني أنا حاجة ما الذي نويح تنتنا ناي السودان زح أفلطنا عميق حبريتات غير كادو حكويسي انتايلكا أبتي زي نزح تزرو كنتات أمغوزون كلت جنرالات التفترة نعبي السودان عبد عبي شكر كرونا وديوها خمزرلو كن ناتهم طرح ديكونس نايوتا حيلي إيدالو تمتيهم طرح يكونون الكامو ምናልባት ነታ ሃገርና ኤርትራ ዝወከለ ዲዩቲ ናይ ወፃኢ ሓይሊ ክትብል ከለኻስ እቶም ናይ ወፃኢ ሓይሊ ዝበልካዮም በዓል መን ምዃኖም ትገልፀልና ፅቡቅ ነይሩ ካልኣይ ካብ ትማሊ ኣብ ዝሰማዕክዎ ኣፀቢቑ እኳ ንፁር ኣይኮነን ሓበሬታ እምበር ገለ ክፋላት ናይ ሕሚቲ ጀነራላት ድዩ ትብሎ ነይሩ ዋላ ኮሎኔላት ሰላም ክንገብር ኢሎም ኣብ ናይሮቢ ውዕላት ጌሮም ዝብል ሰሚዐ እሞ ብዛዕባ እዚ ኸ እንታይ ሓበሬታ ኣለካ ቀንዲለ ሕራይ ፅቡቅ ሱዳን ብባህርያዊ ሃብቲ ኣዝዩ ላዕሊ እዩ ዘሎ ወርቂ ንሕና ዝነበርናሉ ግዜ ክንዲ ወርቂ ይፍለጥን እዩ ነይሩ ብሱዳን በንዚን ትማል እኳ እቲ ሪፋይነሪ ኣንዲዶሞ ትማል ምስ በልካዮ ሓዊ ዕቑባይ ትዝኒ ኣብ ከባቢ ካርቱም ሪፋይነሪ ነይሩ ኣብ ጀይል ዝበሃል ቦታ ብሳበር ብናይ ካርቱም እዩ ቦንቂሮሞ እዚ ባህርያዊ ሃብቲ ናይ ሱዳን ዝዓኑ ዘሎ ሱዳናውያን እዚ ዑመር በሽር ንሽሙ እነትን እቲ ስሙ ሃበኒ ቡርሃን ንሶም ስለሰብኣሱ ጥራይ ኣይኮነን ዝዓበየ ኢድ ኣብዚ ተቕሰልካ ተኮይነ ናይ ኤሚሬትስ ኣሎ ሓንቲ ቦታ ጠቂሰያ ነይረ ኣብ የመን ክግበር ኩሉ ውግእ ማዕሮ 10,000 ናይ ሕሜቲ ሰራዊት ገንዘብ ተኸፊሉ ናብኡ ኣትዩ سعودية سحيباشو ناي أمريكا عم تبو تغيث نيري ميشمو زبالا زربا كلارك سنتفق نزل زلنا هجرات ليبيا يمن السودان زيا زربا زيا بخيلتي 14 زربايو كابينتي وتزرباتي يقلصلك جنرال ينيرو ريتايرد ناو ابتي جيتي فاب ديفنس مينستري ناي كنتاغون زوصه مغلصي توحيبني يوزو ስለዚህ ናይ መንሽሙ ድማ ተቂሰልካ ነይረ ናይ ራሽያ ናይ ሊብያ ተቂሰልካ ናይ ሃፍተር ጀነራል ሃፍተር ዝበሃል እቶም ናይ ሩስያ እሱባት ድማ ኣለው ነቲ ወርቂ
عدو عبي ورك له أب دارفور أب جبل عمر السباري ما عاد ورك زلو عمر البشير نحمتي هبو كلازي نا حيلي تاتوتا داو تتاولو إني هذا ورحي هذا تريو نيرو ناف السودان يوكرين تواجعتي نتوم سوباتنا روسيا كوخو ناف السودان كم ذاتو جل حبرتات ناي السودان نيرو السبو يوكرين بيتن دا توغون طلعي أبزلو خيدا لأن بزبل نتوم ناي راسيا يتكوتو مزيميو توقع زكاية زلو سودانا وقع أيقونان إريترا سبكندي داوالوا أنا زي أخذ لك كي كنني كم ترتارجن أيو عدي وعلني مهني أتوتين زلو مرحي هو كتن نعبن أبزز زلو خقوي له سلزلي in particular كي تردو نسي ناي بيجي حيلي تتم سرع السودان زلو زندنا بمكيالو Sudan is already a failed state. لبز حزب السودان نبي سددالو تاد سراويت أب السودان أتيز وضع زلونا همتي ترجع مزهتو كاب سنترال أفريقيا كاب نيجر كاب تشاد إيو السوباتيوم زيادة بعمين بحكي رنكم دسل كذلوا خير ما كينيا زبالكا ببقوانو زربات كبريو أب سعودي فتينهم أب قلي فتينهم أب قلي فتينهم جن نوح كي كده ودا أب زناي كينيا زنبرت تمع كلاي منقسي أي ساتة تنيدو عن سحيبو خبا مخنياتو تزنبالي نب حمد تخيلو زي سمعاني ري جمال يلونا يلكم اي تزارو بمبر انكي مويتو ايو مي بسورحي ابتي تياتر يلن توم زلو ناتو احواتو ناتو سدرا بيتيهم زي اجن انا اوبسيالي ثانك يو اتزقرم أنا قدمي ناي حمت زبلكاو قدمي كريتورحي أب سودان دويله أبو مزلون ناتزراربكو نو سيكون زمر حزر نسو مويتي لهم حبيروني وما حق خيها هون تبلكا إليه دن كيف تقررني جمال يلوكم اي زي ترقاق أنا عالم اللي خات نقرا ذلها نحن عقلنا إن نقرا هو كمان قرماي زمكير قاد حمس أكم أتي يوحنس برهي قاعدتكم رأنا سلام كلكم كما يكني حسن يا دونجي آتي مسلني أب حنت آتي صنيحة ساود مسولة جوين جيركم يا بوني نحن زارب صنيحنا بزح بوتاتات نخوني قدمنا and تباي دي زبل زلو يفلتنا كان ويفلتنا كن قن قعد حمس آخا رداءون قعد حمس آخا يلنيري اوكي كالي حتو ناب قرماي خيدي قرماي زمكيل ويريتو قرماي اللي خدهم سنة سمع دلو حجي هو تبع اللي خدهم أنا حتو أي كونتنجن نشتي نجر مستي أرستي تي زمدنا حزب إيرتران سودان سلتبل نشتي أبو قدي ناي حزب سودان ناي حزباويان محبراتو ويسيبيكاويان محبراتو ترى
قسم فتقو مسؤ تمليون خيد مسوخة كم تخصص صنح جمال حونا ويودنا ونيخون I don't know انت اخبل دلي بكل جزية تي علاوي منقستي مسورة اعتراض نبرو ومسز باعتراض نبرو زمدنا كاب عبودات حس كاب نميري ولا بإنقاذ نمسانا تعشم وكله مستي ناتو أوي ربحتات زت أساسري أبتي بداي السودان أبز نبرلو بداي دوب السودان أبز نبرلو إيرترا مس دوب السودان كارتات تحيس كاستاي مبالي جن نقزيبل ترى ناي محبراتن سيفيكاويان محبراتن جن نيرو يزم للناتات بفلاي فهذا قصاد اللي يدلخو منقست عبود قبل علي تقادلتي إيرتران قبل علي براتاتهم مهجارن عتاتهم إثيوبيا أحلف كامهابن بزح أسم بعد نجارات جينات ثورة أبعقول عنتون كله أرئي سلزي دحريناي من ثورة أكتوبر التزبي نزيري أوسل زنبرة بقطع ثورة إيرترا بفلاي كم بعل أبو القاسم محمد إبراهيم كم أوين طبقة شمور السعية اللي خوزياتهم نصور إيرترا كاب حجين نيو اقرو أصبق وتخيلو دلديلو نخيد نتزم دناتات نايكل يستو أهزاب أبتد نتز ترخبا نقرات موسى نبفواس بزوح لحل تحت نزبولو نيروم الصوت راح زي كونه أبتوانتي من قصقاس حرنة إيرتران تقادلو حرنة إيرتران سلزنبرا نخلتي أتن معراقوين زجبروا صعري زي حللي أب حدا وان أبتي ناي موسيقى بيت مرتي أبدمي مثلني أبون خلت أتوم الرخيبهم عركن مقبار وين زفتونو نيرهم كابز حليفون وين أبتي وانتي محزنة محبر محزنة إرتراويانن سودانياويانن زبل مسريتهم نيرهم سلازي بوغن هزبي اتي ثورة إيرتران هزبي إيرتران تدقف بقصالي نيرو بوغن توم سرعتات قل مسناتهم ربحا يوتي كل زنبرة سلازي ازي ترانا ايزن سيفيكاويان محبراتن كلو ليات زنبرو حجي توم سوما اسماتهم كذكرو اي كالكون ني ابو القاسم كذكرو خيلة نفسي محارب زقربا عمتاتي مويتو سقاب موداتاوين كما مخارين اي ناي بريسيدنت إساياس كوينو على سقالس زنبريو كم أتوم زعمسلو نتزم دناتات ناي كلتيو هزبي بتعمي كم زدلدل نتز ترخبخ عن خفوسو إلهم زقبرو وزنبرو بزح نجارات نيرو توم سلفتات جن كبتي جمال كقول سنحة ما مسربحهم أما نربحوا أنصار دارجامس إثيوبيا يتطوز بالزنير وكل جزية خاتمية وين دا توم اتحاد ديمقراطي زبحالو دم كل جزية مستي ثورة إيرترا أبزي كرسع زي بلوين دحراي بزخونة بزي قدس أتي كاندي حيال ببرتع أبفقدوا كستايز قبر النبرة مخ لولويز نبرتي ناي بهراوي من قصقاس مسلمنا بشيخ دكتور حسن الترابي زمن راح زنبرة زوين حيال قصقصا يزكايد نيرو أبتهزبي أبقون سورة إيرترا دو نخبل سلازي زين كنت انت توسخا أي كفان كابز بليه يغني اللي ودي له خو Thank you جرماي بتعمل Thank you very much بتعمل صبغنة اللي تاتر الكا جرماي اجيت ابو القاسم تبلو زلخا كوسخري كاي ابو القاسم محمد ابراهيم يبحل مختل بريزيدنت ناي نميري نيرو اب اريترا اب جدت تفاويتي بفلاي اب سمرت تمن كارتوم زبحل اب 87 اكتوبر تكمتي 87 دي حكينا تم كارتوم نخلتي ان ودبات سمرا زغبري ابو القاسم محمد ابراهيم ينير كان اتوم سيديكاويان محبرات ابو جدت اوت نيروم
كم تاريخ كوننا منتي أبجيزي عبود أبسسات جميركا محازوت سورة إريترا زبل من قصقاس ناي سوداناوي نيرو أبوزح سرسلتاتون ووتو نيروم نيستغو سغل كامسا ناي ترا بخبام تاكا أب تسعن أب ثمانيا أربعة بزح سب زي ثلاثة وزي زاربلا أنت نقر خنقركم نمهرتين سايز نقول مداغ سايز نقول أبتي يونيفرسيتي ناي ترا بسعبتيهم نيروم نسانا مسز باو جنبار زندنا نربحنا نخنبل دما نحنا نساتهم زندنا ساتن جبر نيرنا أب ثمانيا أربعة ناي حزبا وحيلتات ناندا سابق وباي أب كبابي أروما بهالبوتا ناي محبر تمهر وباي يكاد ناي تمحبر ناي يونيفرسيتي كارتوم يونيفرسيتي بوليس توسيلو أتوني نيرو أبتوشتي كومينيست خون شيطان خون دلاك يعذرب أنا عم زباوكم برمون أبو بوزح نتفتاتينا نقبر نيرنا نعيش الزمن كون نخليه بوزح نميدا حيزنا يوم حجون نمجي مرتاق ناندا غارانج أنا حجيوم نميدا أتي نجمر جزي زون الصحفات أي قلة نخون تاريخي يلعل له ندا بعليتات من أي حد ورح أقول لكم زبلو يرم توم ناي ندا سب جوبا أخذ جبر كله مهارتين يروم زبلكوها نتم حبر تمهارو ناي كارتوم يونيفرسيتي وكلهم جوبا أخذ ساتفو نابتبوتا ينقلو هذا خواتهم نايكروا أركنة النيرون مسو تحدي نايوتا ركبات حلقة نايتم حبرت مهارو زنبري خمس سقينهم كودو خلو أبتغى أروما خاب كسلا أمانجد خاب كسلا نبورسودان كي كل خاب زلو من جدي جملة من جدي أقاتمهم تقاتيهم زوم كل تزبلك أبو موت حليفهم قال مسافي خلايد ما تدي غزي لاي كم إذا أمسلو سبات زنوريهم اتركب أنتو اللي ثانيري اتو من قسم مساخان ترى أخوينو فيك أخا زهرايلن بانيلن بسنكم لاجين نبال እቲ መንግስቲ አንጻርካ ኮን ኩሎ እቲ ንሳኻይ ዝሆን እዚ ሓንቲ ባህርያት ዘባብ ዝነበርኩ እያ እታ ዝበልካ ናይ ቤት ትምህርቲ ሙዚቃ እንደርማንያ ማሕደር ሙዚቃ والمسرح ንሳቶም ድማ ናትና ናይ ህማቴ ማሕዙት ነይሮም ኣብ ሜዳ ሰባት ኣምፅኦም ናብ ሜዳ ሰባት ሰዲዶም ተዋስኦን ሙዚቃን ዝምሩልና ዝነበሩም ጋዜጠኛታት ኮይኖም ዝፅሕፉ ዝነበሩ ኣብ ግዜ ኑሜር ክዕሎም ከሎ እዋናት ካብኣቶም እዮም ነይሮም እቲ ህዝቢ ኣብ ግዜ ተፃዊት እዩ ኣይፈልዮን ጽቡቕቲ ድማ እዛ ሕጂ ኣብ ዝመረጥ ርእስታ እወ ኣብዚ ኣውዲ ኣለኹ ግርማይ ጽቡቕ ነጥቢኻ ኣልዒልካ عقدة أنتم حتى نيرنا خاف اللي من بيسلككم انتهينا كنوداينا بزحجي مغنياتني جمال بزحلف اوان 10 دقيق نهبكم ناسي بؤمت أنك أنا حنا سبب نبلنا كنقرب نخيل بزبلو إنا 10 دقيق حاسيرنا أبزي أتودع حسب زبالة تقرب لنا ينبر وكانوس زخونة حبريتان تاريخي نيزلو سلزي أبزي متسق تسنادي أختصلو خنقبرينا حجي تحتون أبزي خنص نحوينا
باشاي يسبس لزلو نبتخل استنا خناتوينا اوكي باشاي اوكي مجمريا لحد غنيهم غدا يغنيلنا جمالك ثانك يو فيري ماتش نتي استوعب برتي بحسر زبلا انا خلو صغير ايرترا ምናልባት ብዙሕ ተኸስሮ ነገራት ኣሎ ሓደ ካብኡ ከዓ ሂማን ካፒታል ከምዚ ናይ ምሁራትና ዝኣመሰለ እዩ እዚ ነገራት እዚ ኣብ ሃገርና ኢንቨስትድ ኮይኑ ነይሩ እንተትኸውን ብዙሕ ካብቲ ሕቶታትና ክምልሽ ምኽኣለ ነይሩ ብድሕሪኡ ናብቲ ዝተዋህበ ርእሲ ክሰግር እየ 24 ጉንበት ማለት ህልው ኩነታት ኤርትራን ኢትዮጵያን እዩ ዝብል ሃልሃል ዝብል ኣብ ቅድሜና ዘሎን ወይ ከዓ ብሳልሲ ዝቐንዐ 24 ጉንበት መዓልቲ ነፃነት ኤርትራ እዩ እዚ ከዓ እቲ ሓያል ብርኪ ድሕሪ ክንደይ ፃዕሪ ዝሰገርናዮ ብርኪ ናይ ልኡላውነት እዩ ብርግፅ ትማሊ ብሓፈሽኡ ብዙሕ ነገር ኣብ ሕዋር ብወልደስ ዓማር ሪፍሬሽን ሜሞሪ ሂብና ነይሩ እሱ ከዓ ስለምንታይ 30 ዓመት ከም ዝወሰደልና ሕጂ እውን ንምንታይ 33 ዓመት ካብኡን ላዕሊ እውን እናወጠጠ ዝኸይድ ዘሎ ስለምንታይ እዩ እቲ ምክንያቱ ብዝብል ብዙሕ ተማያይፅና ርእቶታት እውን ተለዋዊጥና ፅቡቕ መግለፂ ከዓ ረኺብና ማለት እዩ ስለዚ ኣነ ክብሎ ዝኽእል ብዙሕ ሰባት ዘይፈልጥዎ ኣይኮነን ልክዕ ከምኡ ንምብርባር ዝኣክል እሞ ተሳትፎ ከምቲ ኣብ መእተዊ ዝገለፆ ዘርኡ ተሳትፎ ናይ ገዛ ክህሉ እዩ ትቐንዲ ነገር መባራር መበገሲ ሂብካ ተሳትፎ ተዋሳእቲ ወይ ተኻፈልቲ ከም ዘንፀባርቕ ምግባር እዩ 24 ጉንበት ብጥራዩ ዝተረኽበት ዘይኮነት ብክንደይ ክፊሊት እዩ ተረኺቡ ብክንደይ መስዋዕትን ብክንደይ ዋላ እውን ዝሕጂ ዘሎ ንፅብፅቦ ናይ ስደት ኩነታት ምስኡ እዩ ዝድመር ኩሉ መስዋዕትታት ብስደት ይኹን ብመስዋዕቲ ይኹን ብስንክልና ይኹን ብክሳራ ናይ ኢኮኖሚ ይኹን ማለት ብሰለስቲኡ መዐቀኒታት ናይ ምዕባለ ፖለቲካሊ ሶሻል ኢኮኖሚካሊ ብኩሉ ሸነኻት ዓጠምጠም ኢልና ወይ ከዓ ከሲርና ቁልቁል ኣፍና ተደፊኡ ዝረኸብናዮ ነፃነት እዩ ማለት እዩ እዚ ምናልባት ካልኦት ዘይግድሶም ወይ በኣና ከላግፁ ዝደልዩ ኣታሒቶም ርእይዎ ኾኑ ካልኦት ትርጉም እናሃቡ ድላዮም ክዕውቱ ይፈታቱን ይኾኑ ግን ኣይመስለንን ዝዕወቱ ምክንያቱ ተመክሮ ህዝቢ ኤርትራ ብቐሊል ዝግመት ኣይኮነን ዓብ ሃብትናትና ክሳብ ሕጂ ዘሎ ናይ ምቅላስ ሃብቲ እምበር ትሕዝቶና ኣይወፀን ትሕዝቶ ናይ መሬትና ኹን ናይ ህዝብና ከም ዝኽብሎ ዝፀንሓኩ ሂማን ካፒታል ስለ ዘየንፀባረቐ እሱ ብሕጂ ዝመፅእ እሱ ክኸውን ከሎ እቲ ምሳና ዘሎ ግን ዓቕሚ ግን ናይ ምቅላስ ዓቕምና ገና ከዓ ይኸይድ ኣሎ ማለት እዩ ይመስለና ይኸውን ኣብ ግዳም ዘለና ጥራይ ንቃለስ ኣብ ውሽጢ እውን ህዝብና ከም ነፀብራቕ ናይ ጭቆኑ ልዕልና ይሳቐን ልዕልና ድማኒ ብዙሕ ይሓስብ ከም ዘሎን ኣብ ግምት እቲና ክንቃለስ ኣለና ምእንትኡ ከዓ ኢና ንሕና ፎከስ ናትና ናብ ህዝብና ናብ ትካላቱን ክኸውን ኣለዎ ንብል ስለዚ እዚ መዓልቲ እዚ ቀሊል ኣይኮነን እንታይ ዳ እዩ ተረኺቡ ዘሎ ትህልው ኩነታት ሕጂ እንድሕር ኢልና እቲ ስርዓት ገና ዕድሚኡ ንክውጥጥ ዝገብሮ ዘሎ ሽጣራታት ወይ ከዓ ዝጥቀመሉ ዘሎ ኩሕልታት እዩ ማለት እዩ እዚ ድማ ምእንቲ መተካእቱ ክረክብ እዚ ቃላት እዚ ካብ ንዛረብ ነዊሕ ጌርና ኢና ዝገብሮ ዘሎ ፋሕተርተራት ዝገብሮ ዘሎ ምፅብባቓት መተካእቱ ንክረክብ ንዓና ድማ ነተቃልስና ሞያ ዘይብሉ ንኸትርፍ ዝገብሮ ዘሎ እዩ ማለት እዩ በባህላ ናይ ገለ ምሁራት ሊቃውንቲ ፓርላሜንታርያንስ ከም ዝኣመሰሉ ከም በዓል ጆርጅ ጋሎዌይ ነዚ እንታይ ይብልዎ ሻሞክራሲ ወይ ከዓ ሊፕስቲክ ይብልዎ ማለት እዩ ማለት ነብሰ ምፅበቓ ምኳሓሓል ማለት እዩ ፎርማሊ ደይ ንስኻ ክትመስል ምፍታን እዩ ፅቡቕ ምምሳል ማለት እዩ
ኩሉ ነገራት ክፍኣት ናትካ ድማ ንኻልኦት ምዕዳል እዩ ስለዚ ነታ ዲሞክራሲ ምቕባር እሞ ነታ ዲክቴተርሽፕ ምእንቲ ከም ትቕፅል ክገብራ ይፅዕር ምህላው እዚ ንሓያለ ኣዋርሕ ክንከታተሎ ዝፀናሕና ማለት እዩ ሓደ ዲክቴተርሽፕ ይኹን ዴሞክራት ኩሉ ግዜ ቤዝ ኤርያ ኣለዎ ቤዝ ኤርያ ናቱ ድማኒ ዴሞክራት እንድሕር ኮይኑ ህዝቢ ዝገብር ቤዝ ኤርያ ናቱ እንድሕር ዲክቴተርሽፕ ኮይኑ ድማኒ ንህዝቢ ዘደናግረሉ ብልሓታት እዩ ዝገብር ፀረ ዲሞክራሲ ዝኾነ ንዲክቴተርሽፕ ዘማዕብል ነገራት ወይ ከዓ ዘዕንተር ነገራት ይምህዝ ማለት እዩ እዚ ከዓ እዩ ተመክሮ ናይ ኣብ ስመራ ዘሎ ስርዓት ማለት እዩ ኣብ ሜዳ ከለና እውን ቤዝ ኤርያ ነይሩና እዩ ማለት እዩ ከም ክስታይና ንኣብነት ህዝባዊ ግንባር ኣብ ሳሓ ዝጥቀሙ ነይሮም ንሕና ከዓ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ባርካ ንጥቀም ነርና ስለዚ ኣብቲ ቤዝ ኤርያኻ ናትካ ትካላት ትገብረሉ ማለት እዩ ንዓኻ ዘድልየካ ትካላት ፀላኢ ኣይበፅሑን ኢልካ ትገብረሉ ሃገር ምስ ገበርካ ድማ እታ ቤዝ ኤርያ ናትካ ሃገር ትኸውን ማለት እዩ ትሰፍሕ ማለት እዩ ስለዚ እቲ ልኡላውነት ካብቲ ፀቢብ ዝነበረ ናይ ውድብ ልኡላውነት ቤዝ ኤርያ ናብ ህዝባዊ ልኡላውነት ሃገር ይሰጋገር ህዝባዊ ልኡላውነት ግን ካብቲ ውድባዊ ልኡላውነት ብብዙሕ ሸነኻት ይፍለ እሱ ከዓ ምክንያቱ እንታይ እዩ እቲ ንህዝቢ ዝተማፃዕካሉ ነገራት ዘድሊ ትካላት ስለተቐምጠሉ ስለትገብረሉ ማለት እዩ እዚ ድማ ሶሻሊ ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ወይ ከዓ ናይ ዲሞክራሲ ፅፍሕታት ኩሎም ኣብኡ ከም ዘንፀባርቆ ዝገብር እሞ እፎይታ ናይ ህዝቢ ፍረፃማ ናይቲ ዝተጋደለሉ ከም ዝረክብ ከም ዝሓፍስ ዝገብር ማለት እዩ እዚ ኩሉ የለና ኣብ ኤርትራ እዚ ኩሉ የለን ኣብ ኤርትራ ምድንጋር ጥራይ ኣሎ ማለት እዩ ስለዚ ብኤርትራ እቲ ዲክቴተር ለሚድዎ ብፀንሐ መንገዲ ክፍዕሶ ብፀንሐ ገመድ ንኤርትራ ካብ ንእሽተይ ሳሕል ናብ ዓባይ ሳሕል ገይርዋ ማለት እዩ ቤዝ ኤርያ ናቱ ገይርዋ ማለት እዩ ሕጂ ኩሉ ሕልምታቱ ይፅዕር ኣብኣ ኮይኑ ክሰፍሕ ይፅዕር ማለት እዩ ኤክስፓንሽኒስት ፖሊሲ ናቱ የንፀባርቕ ማለት እዩ ተደለየ ንየማን ተደለየ ንፀጋም ንደቡብ ንባሕሪ ዝኾነ ይኹን ነገራት ናተይ እንዳበለ ከስፋሕፍሕ ይደሊ ምክንያቱ ባህሪ ዲክቴተርስ ምስፍሕፋሕ ስለ ዝኾነ ማለት እዩ ናብ ትግራይ ኸይድ ናብ ኢትዮጵያ ብምርእታ ኸይድ ናብ ሱዳን ኸይድ ናብ ካልእ ሸነኻት ጅቡቲ ኸይድ ናብ ገለ ኸይድ ናብ ዝኾነ ናብ የመን ኸይድ ከምዚ እንዳገበረ እዚ ኩላትኩም ኩላትና ስለንፈልጦ ኣይ ቲንክ ምድግጋም ዘድልዮ ነገር ኣይኮነን ስለዚ ሃገርና ሕጂ ኣዳልይዋ ኣሎ ብናቱ ዓቐን ብናቱ ገምጋም ኣዳልይዋስ ድሮ ይዛረቡ ኣለዉ ሰባት ማለት እዩ እዚ ስራሕ ተሰሪሑ እዩ ዋላ ብዓይኒ ዕድመን ዝጥምቱ ሰባት እውን ናብ ንዕኡ ዝምልስ ኩነታት ናብ ንኣሽቱ መንእሰያት እንዳተዘርግሐ ይኸይድ ምህላው ከም መተካእታ ዝሕብሩ ምልክታትን ኣንፈታትን ብዙሕ ንረክብ ኣለና ስለዚ እንታይ ማለት እዩ ወንጮ ተገንጠልካ መንጮ ኢልና ንፈርሆ ነበርና ነገር ይስራሕ ኣሎን ይኸይድ ኣሎን ኣፍሪቃ ብኤርትራ እታ ዝተረጋገአት ሃገር ኣብ ኣፍሪቃ ተባሂላ ወይ ኣብ ምብራቅ ኣፍሪቃ ተባሂላ ትፅዋዕ ኣላ ማለት እዩ እዚ እዩ እቲ ሓፈሻዊ ገምጋም ክህቦ ዝኽእል ኣነ ማለት እዩ ማለት ዝተተኺሉ ዘሎ ስርዓት ህዝቢ ዝመረፆ መንግስቲ ዘይኮነስ ህዝቢ ዝፈርሆ መንግስቲ እዩ ተቐሚጡ ዘሎ ናብኡ ማለት እዩ ስለዚ ህዝብና እንዳፈርሀ እንተደኣ ክኸይድ ኮይኑ ልኡላውነቱ የለን ተሰሪቑ ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ፎርማል ዝኾነ ልኡላውነት ኣለና እቲ ኤሴንሻል ዝኾነ ልኡላውነት ግን ኣይመዝገብናየን ስለ ዘለና ዓብይ ኮንሰርን ኣብ ተጋደልቲ ሓይልታት ኣብ ተቃወምቲ ሓይልታት ኣሎ ማለት እዩ ነዚ ኢና ንክንፈትሕ ድማ ንእወት ዘለና ኣብዚ እዋን እዚ ስለዚ ትዕዳና ክንፈልጥ ከድልየና እዩ እዚ ብሓፈሽኡ እቲ ናይ ኣብ ውሽጢ ሃገርና ዘሎ ኩነታት ማለት ሲ ብሓፂር ኣዘራርባ ፓትሪሞኒያል ፕሮብለም ኣለና እዚ ከዓ እንታይ ማለት እዩ ፖለቲካሲ ከም ኣባታዊ ውርሻ ተወሲዱ ኣሎ ብሃገርና ዲክቴተርስ ከምኡ እዩ ማለት ሲ እንታይ ንስኻ ዝኾነ ነገር መሬትካ ናትካ ኣሰትስ ናትካ ኤስቴት ገለመለ ተውርሶም እንዲኻ ንደቅኻ ተውርሶም ፖለቲካውን ውረስ ስለ ዝኾነ ስርዓት ዝባር ፓትሪሞኒያል ዝኾነ ስርዓት እዩ ውርሻ ናይ ስልጣኑ ድማ ከውርስ ንሪኦ ኣለና ዘይንሱ መሲሉ
يخيد مهلاو تردينا لنا كلنا كابو نقلنا بزعبو نزراربو نقر نتلي كنت عنتو يزبلكو أسفحنا نزاربنا مالتي خلاي دنب فتحن هالواتوني دنب فتحي of course in principle أزيو أقداسي تعمي كهون زلو زقبو جنك زي عدلنا مالتي نمنتاي زي عدلنا نبلو زلنا أبدي واتو خينو قالس لزلو أبعد خينو قالس كن زبكع أب هاجرو خينو خندي تعاومو زين صبارق أمو حتو زميل سولو ويون زوار عذر بتكالاتو غيرو إذا سينوس أب قدام كويني العالم تحت ندبلجلو أبدي بوتها كات جبر قالسات كل قاني تتنكافي تنكائي تبرازي بزحش صدماتي وزخبو مالتي بزحات يوم زهاجمو بزحات سبدلت مسارح أخجبرو يدلو كابز مساوديا زخوص قاني قليل كوين وهي رخبون مالتي زي تحدي معنا قتي من نازلو شجر مالتي كابز خنوص كم يقرنا نوص عبب الحات تقرارب النقحات حيال صنع زغنا منتو ناي علامانا منصار مسوت أساسرة بزح رقع حيتات كهلونا يخ بوليتيكاو بسلت بعابيو كهلونا له عالم لهاوي نعلم كم يجرنا خلينا نجمجم نهزبنا بيز إيريا ناتنا تقندي تعشونا نتاع عينت نقحت كهلو يقبع كم يجروا شجرات يفلت كم يجرنا ناتنا ملخت غنم محلال فلو نخيل كم يجرنا نبرابرون توسانا أكلنا وشتي هاجرنا زيهم كلهم نقودهم نجرات سلزخونو فحقي عبعدا نركب مهلاونا نفلت يقبعنا وعزو الدباتن من كسراسات كله خنري خلنا عزي ثباتاتيني يزول بزمسلن زي مسلن يبتاتن بزمسلن زي مسلن كاسبرت قبر يفتن يقول لنا مال مترام زي بلو عزو نخيد علنا هاي مالته تاريخ بزح جزي خنطوسو خلنا انا احتمال نقدفو نبلينا التاريخ اي نمبر نبلينا كان history is very important that's why زو مهاراتنا زعبا تاريخ زحبرو عسرت جزي من تايك خوننا مالتي مزلل خوننا فليتنا خننقاساس منطرخ خوننا ابو خن رخبوتناتنا منفعه الجيغاتات كريومو دحر نحنا نعو فرينا ممينا زدلينا وسيدنا زيدلينا دماني كنقرم كنبقع مخابو كننطر كابت جيغانا خننطر زي نخطمنا يبلعنا نشتري عبي اجام عبي طيب بهالأسدكم مخانو جيرنا نوسدو متممان اب تاريخاوي مقرمتا مفلاطو طراي زي كونس كنسندون يقبعنا كله نتعرارم له نغرات قنعن زي قنعن بمولو كنسندو خنبقع عبنا ازلو نقبر لنا هنا تسمعنا انه خنقبر كاننا سلامنتاي ابني حبر تكالات كنسامع سلازي كعلنا بتزبلكو مغنياتات مالتي قال زي تمطاطن نقحات اب مرحتنا اب مساراتنا علنا اذن بعلو هذا عبء انقفاض كوين له مالتي لذي زمهرنا اكلات يدلينا له بتزدلينا متن عقن زمهرنا زنغرنا زحبرنا اكلات يدلنا تسد ما خاف تاريخ جميركا كساب تبصحنا زلنا عوتات زخيد زلو غعزو صبو غيروم زغلصون زردون مودما نتزدلينا سنا حساب نحنا كنتقملو ندل بهاجرنا ابنت كم ديمقراسي بقبو انفلطادينا أبزدن بتقاوم زلنا ديمقراسي حزبنا بقبو يفلطودي ديمقراسي بصبغ دوت كنردعنا خيرنا عقمتاتنا مهوراتنا يقرارب ديو اب علامو اتوكيرشي نعوز خون نسعتات يقبر ديو نتزقبر جيغاتات نتزقبر صبغ نغراتون كما عبدو يصعر دي حبيرو نعوز خون مصنعاتي ريليفانت زخونه يقبر ديو اندابل خنري علنا مالتي زخن فلطور لنا الديمقراسي نفلطا خلنا قند تقدسنا قوليلا زلا نغير سلازغونه نعا خمي غيرنا بعبدنا تتخيل خم تعب بخن قبران خيل بدرجه معباري ناي حزبنا غيرنا خيل كمي غيرنا خنردع نفتن صقيلنا دينا خم محمد لقحات شكما بلنا ناي عبد وانا كنت خلاف عبدناس ولا مستي قطبا وسرتنا حزبنا بزن صبارو بهلنا هاجرنا السمامعنا نعا خنتقملا نفتن اذا خنقبرو نخيل لنا رو السو نعو نمهرلو لنا نو ابزد لينا زيد لينا سام تايمز كنقدادم رأينا نايك الدم ساعات كم زي كنا بزي كردانا يقبع مالتي استفلالي السلال فحيلتات
ምስ ከባቢና ንዓለም ከመይ ጌርና ነብስና ነዛምድ ኣለና ንቃልስና በግቡእ ዶ ንዓብ ዝመስል መንገዲ ንዑ ብዝመስል መንገዲ ነዛምዶ ኣለና ኢና ምስ ጎረባብትናን ንስራሕኻን ዝቐረበን ዓለም ለኻዊ ኩነታት ሲትዌሽንስ ዘሎ ከመይ ጌርና ነትናትና ቃልሲ ነዛምዶ ኣለና ፈተውትናን ፀላእትናን ብርሑቕን ብቐረባን ከመይ ጌርና ንደልዮም ከመይ ጌርና ከምሰኣቶም ክንተኣሳሰር ንኽእል ስለዚ ሓደ ሓያልን ጥንኩርን ፖለቲካዊ ትሕዝቶ እንድሕር ደይጌርና ኣዝማድና ንዓና ቁልዕ ክብሉና ንሕና እውን ኣዝማድ ክንፈልጥ ኣይንኽእልን ኢና ዓቕምና ክብ ከነብል ኣብ ዘይከኣልናሉ ኩነታት ንርከብ ኣለና ካልእ ሪቨርስ ሲምፓቲ ንርኢ ኣለና ቨሪ ደንጀረስ ዝኾነ ኩነታት ንርኢ ሪቨርስ ሲምፓቲ ከዓ እንታይ እዩ እቶም ካልኦት ደይናትና ወይ ጎረባብትና ደቂ ሃገርና ዝኾኑ ናቶም ሃገርን ቦታን ዘለዎም ብዛዕባና ተገደስቲ ክመስሉ ይረኣዩ ንሕና እቶም ደቂ ሃገርና ድማኒ ብኣንፃሩ ናትና ገዲፍናስ ናይቶም ካልኦት ጎረባብትና ተጣበቕቲ ክንከውን ንፍትን እዚ ክሰርሕ ዘይክእል ፎርሙላ እዩ ምክንያቱ ንስኻ እሞ ነብስኻ ትፈልጥ ንስኻ እሞ ነብስኻ ተማዕብል ንስኻ እሞ ዘለዎካ ፍልልያት ተቀራርብ ብድሕሪኡ ናትካ ምስ ረግዐ ብድሕሪኡ ንካልኦት ክትግደስካ ትፍትን ማለት እዩ ይፅዕር ማለት እዩ ምክንያቱ ብደይ ኢንተርዲፐንደንስ ክትነብር ስለዘይትኽእል እቲ ኢንዲፐንደንስ ናትካ ጥራይ ሴክሉድድ ኮይኑ ክተርፍ ስለዝኽእል ነዚ ምእንቲ ክሰፍሕ እሞ ናትካ ሌላ ብኩሉ ሸነኻቱ ሶሻሊ ኢኮኖሚካሊ ፖለቲካሊ ክሰጋገር ምእንቲ ክትጠዓቐም ምእንቲ ብድሕሪኡ ሓልዮት ናይ ካልኦት ክትገብር ትኽእል እዚ ንሪኦ ዘለና ግን ዝገርም ኩነታት እዩ ገሊኡ በቃ ካብ ጋዜጠኛታት ናይ ኤርትራስ ጋዜጠኛታት ናይ ጎረባብትና ይበዝሑ ናብ ሃገርና ኣብ ደይ ሃገርና ድማ ካብ ጋዜጠኛታት ናይ ገዛእ ርእሶም ብዛዕባና ዝዛረቡ ይበዝሕ ማለት እዩ እዚ ሪቨርስ ሲምፓቲ እዚ ዝጠቅም ኣይኮነን ትርጉም የብሉን ነቲ ህዝቢ ኣየድልዮን እዩ ህዝቢ ናይ ገዛእ ርእስና ህዝብን ናይ ጎረባብትናን ግን ክንሪኦ ከለና ኣቦቱ ኣሎ ምክንያቱ ፀረ ውግእን ናፋቕ ፍቕርን ኮይኑ ኣሎ ስለዚ ምስ ህዝቢ ንሰርሖ ንሕና ኩሉ ወይ ዝገጥመና ዘሎ ሽግራት ምስ ድሌት ናይ ህዝቢ ይዛመድ ድዩ ኣይዛመድን ዝብል ኣጀንዳ ኣፀቢቕና ዓሚቕና ክንማገተሉ ይግባእ ማለት እዩ እዚ እቲ ሃለዋት ደንበ ፍትሕን ተቃውሞን ሃለዋቱን እዩ ማለት እዩ ናይ ዘለና ኩነታት እቲ ስርርዕ ትፈልጥዎ ኢኹም ኣብ ምንታይ ተወያይልና ከም ዘለና ንስምረት ብኸመይ መንገዲ ንደልያ ከም ዘለና ርኢኹሞ ኣለኹም ናይ ውድባት ጉዕዞ ከመይ እዩ ናይ ካልኦት ዘተታት ዋላ ዝግበር ዝኾነ ይኹን ምንቅስቓስ ሙቭመንት ዝለዓዓል ናይ ኣክል ይኹን ናይ ብርግድና ሓመዱ ይኹን ናይ ውድባት ይኹን ናይ ማኣዲ ዘተታት ዝግበር በየቦትኡ ይኹን ዘለዎ ኣገባብ ቃልሲ ርኢኹሞ ስለ ዘለኹም ባሕጭን ቅራሕ ዝበለ እዩ ነናትካ እዩ ኮይኑ ዘሎ ለዛ ኣብኡ ብዙሕ ክዛረብ ኣይደልኒ ብዙሕ ግዜ ስለዝዛረበሉን ድሕሪ ሕጂ እውን ኩሉ ሻዕ ክንዛረበሉ ምዃንና ኣበየቦትኡ ከይድና እውን ናብኡ ግዜ ከጠፋእ ኣይደልን እየ ብዙሕ ግዜ ንጥቀመሉ ስለዝኾነ እቲ ሳልሳይ ሚዛን ኣብ ኢትዮጵያ እዩ ሚዛን ኣብ ኢትዮጵያ ክንሪኦ ከለና ጎረባብትና ኢትዮጵያ ኣብ ዘይረግዐ ኩነታት ይርከቡ ኣሎ ምክንያቱ ነዚ እውን እቲ ስርዓት ናይ ዓድና ዝምዝምዘሉ ዘሎ ኩነታት ሓደ ካብኡ እዩ ማለት እዩ ክንርድኦ ይግባአና ምክንያቱ ንሱ ዝረግዐ ሃገር መሲሉ ክረአ ክፈትን ከሎ ንሶም ኣብ ዝገደደ ኩነታት ስለ ዝርከቡ እዚ ንባዕሉ ሓጋዚ ኣይኮነን ንዓና ዝሕግዝ ኣይኮነ ንዕኦም ዝጠቅም ኣይኮነ ማለት እዩ ሃለዋት ኢትዮጵያ ብጣዕሚ ብዘግሁ ኩነታት እዩ ተቐሚጡ ዘሎ በቲ ሓደ ማእከላይ መንግስቲ ኮንትሮል ክገብሮ ዘይከኣለ ነቲ ሃገር ነቲ ኢትዮጵያ ዝበሃል ሃገር ኣምሓራ ንበይኑ ኦሮሞ ንበይኑ ዋላ ሶማልያ ዝመስል ዓይነት ንበይኑ ከምኡ ትግራይ ከዓ ንበይኑ ማለት እዩ ናይ ትግራይ ኩነታት ዝሕዝን ኩነታት እዩ ምክንያቱ ዘለዎ ሃለዋት ኣብ መንጎ ህዝብን ውድባቶምን ብዙሕ ርሕቀት እዩ ዘሎ ማለት እዩ ዋላ ብዲክቴተርያዊ ደረጃ እውን ኮንትሮል ክገብሮ ኣይከኣሉን ነቲ ህዝቢ ብጣዕሚ ተበቢሎም እዮም ዘለዎ ብስጭት ናይ ህዝቦም ከዓ ብግህዶ ይግለፅ ኣሎ ፍልሊ ናቶምን ናትናን ድሕሪ ኢና ኣብ ገዝኦም ህዝቦም ከም ድላዩ ወፅዑ ክገልፅ ኡይ ክብል ይኽእል ኣሎ ስለዚ በዚ ዓቐን ክንሪኦ ከለና ካብ ህዝቢ ኤርትራ ዝያዳ ህዝቢ ትግራይ ተበራቢሩ ከም ዘሎ ይሕብረካ እዩ በቲ ካልእ ሸነኽ ድማ እቲ ንዕኡ ዝውክል ዝፀርዕሉ ውድባት ድማኒ ብክንትን ዝበለ እዩ ማለት እዩ ኮይኑ ዘሎ ማለት እዩ ስለዚ ኩነታቶም ዘደንግፀካን ዘይደጋፍን ንዓና እውን ስለዝኾነ
ብፍላይ ናይ ትግራይ ጎረባብትና ብሓፈሹ ከም ኢትዮጵያ መጠን ኣብ ዘይረግአ ኩነታት ትኸይድ ኣላ ማለት እዩ ሽግር ናይ ትግራይ እንድሕር ክንሪኦ ኮይና ዘይንጹር ፖለቲካዊ ዕላማ ስለ ዘለዎም ንዕኦም ኣይጠቐመን ንዓና እውን ኣይጠቐመን ማለት እዩ እንታይ ክገብሩ ከም ዝደልዩ ይፍለጥ የለን እሱ ከዓ እንታይ እዩ ትግራይ ነፃነት ድዮም ዝደልዩ ዓባይ ትግራይ ድዮም ዝደልዩ እንታይ እታ ዓባይ ትግራይ ትበሃል ትግራይ ትግርኛ ድዮም ዝደልዩ ኢትዮጵያ ድዮም ዝደልዩ እዚ ኩሉ ተሓዋዊሱ ይኸይድ ስለ ዘሎ ብጣዕሚ ንዓኣቶም ዝጎድእ ነገራት ጥራይ ዘይኮነስ ንጎረባብቶም ብፍላይ ከዓ ንኤርትራ ዝጎድእ ኣገባብ ቃልሲ ይኸዱ ስለ ዘሎ ሓጋዚ ኣይኮነን ኣብ ደንበ ተቃውሞ ድማ ልክዕ ንዕኡ ኣብኡ ዝፀጋግዑ ኣካላት ስለ ዘለውና ድማ ሽግር ፈጢሩ ኣሎ ማለት እዩ ንኩላትና ሽግር ፈጢሩ ኣሎ እዚ ጥራይ ፖለቲካዊ ሸነኻቶ ዘይኮነስ ነቲ ሕውነታዊ ሸነኽ ናይ ህዝብና እውን ኣብ ፀገም ዘእቱ እዩ ማለት እዩ ኣብ ተቃወምቲ ሓይልታት እንድሕር ክንርኢ ኮይና ሕጂ ፀገም ተፈጢሩ ኣሎ ቅድም ስደትና ሓባራዊ እዩ ነይሩ ኮሚናል ክሳይና ርክክባትና ብጣዕሚ ፅቡቅ ነይሩ መርዓና ቀብርና ዝኾነ ይኹን ነገራት ብሓባር ንገብሮ ነርና እዚ ዓብይ ጊፍቲ ዓብይ ህያብ እዩ ነይሩ ማለት እዩ እዚ ህያብ እዚ ሕጂ ተሰሪቑ ተወሲዱ ኣሎ በዚ ዘይቁኑዕ ዘይንጹር ፖለቲካዊ ኣገባብ ቃልሲ ኣብ ትግራይ ዝኸይድ ዘሎን ኣብ ኤርትራ ዘሎ ሽግር ናይ ዲክታተራዊ ስርዓትን ማለት እዩ ካልእ ድልየት ህዝቢ ትግራይ ከም ዝብሎ ፀናሕኩ እዩ ውግእ ብፍጹም ከም ዘይደሊ ይገልጽ ኣሎ ኣብ ማእከል ሃገሩ ውግእ ድሕሪ ሕጂ ኣይንደልን ኢና ንሕና ሽግርና መራሕትና እዮም ክብል ስለ ዝረአ ዘሎ ብህዝቢ ሸነኽ ክትሪኦ ከለካ ብጣዕሚ ደጋፊ ሸነኽ እዩ ካልእ እቲ ፍሉይ ተገዳስነት ኢትዮጵያ ማእከላይ መንግስትን ከምኡ ድማ ሪሰንትሊ ኣብ ብርጌድ ንሓመዱ ንሪኦ ዘለና ዝጥቀስ ዘሎ ኩነታት እዩ ማለት እዩ ሕጂ ብርጌድ ንሓመዱ ንባዕሉ ከም መንእሰይ መጠን ኣዝዩ ዝድገፍ ነገር ክኸውን ከሎ ከም ንዕኡ ዝቐርብዎ ኣካላትን ንዕኡ ዝዝውሮ ኣካላትን ንዕኡ ዘኳሽምዎ ፖለቲካዊ ኩሽማን ክንርኢ ከለና ብጣዕሚ በብዓይነቱ ስለ ዝኾነ እዚ ዘይጥጡሕ ኩነታት ንኩላና ዝጠቅም ኣይኮነን ከመይ ገይሩና ጥጡሕ ክኸውን እዩ ዕዳ ናይ ኩሉ ሰብ ክኸውን እዩ ማለት እዩ መጀመርያ ደረጃ ግን ንሳቶም ከዓኒ ነብሶም ናብ ንጹርነት ከሰጋግርዋ ዝኣክል ዕድመ ኣለዎም ትምህርቲ ድማ ከናድዩ ባዕሎም ፈቃደኛታት ተምሃራ ክኾኑ እንተደይኪ ኢሎም ምናልባት ንዕኦም ያታ ዝገደለት ዝሻሕከረት ዓለም ክትበፅሖም ትኽእል እቶም ንሕና ዝዓበናን ግዜና ዘሕለፍናን ገዲፍናዮም ክንከይድ ንኸውን ኢና እቲ ዘጉህ ነገር ንሶም ከይጠጥሑ ንሕና ክንፍለ ምዃንና እዩ ዘብል ማለት እዩ ካልእ ግን ንሳቶም ከም ግቡእ እንታይ እዩ መንእሰይ መንጠሪና ከምቲ ዓንተይ ዝበልክዎ መንጠሪ ናይቲ ዝቕፅል ምዕባለና መተካእታ ክኸውን ምተገብአ ነይሩ ኣብ ከምኡ ሲትዌሽን ይርከብ የለን እዚ ኣብ ኣዲስ ኣበባ ዝኸይድ ዘሎ ኩነታት ከዓ ንብዙሓት የጠራጥሮም ኣሎ ምክንያቱ ኣብይ ዘይፈልጦ ነገር ክገብሩ ኣይክእሉን እዮም ስለዚ ምስ ኣብይ ዘለዎም ርክክባት ንገለገለ ሜድያታት እውን የጠራጥረና ኣሎ ብካልእ መንገዲ ክዕዘብኦ ይረኣያ ኣለዋ ማለት እዩ ካልእ ክብሎ ዝደሊ ድሕሪ እዚ ብሓፈሹ ምክንያቱ ዝምላእ ነገር ካብ ገዛ እውን ብዙሕ ክምላእ ስለ ዝኽእል እዋናውን ኩላሃና ንፈልጦን ስለ ዝኾነ ብዙሕ ግዜ ከጥፍእ ኣይደሊን እቲ ራብዓይ ክብሎ ዝኽእል እንታይ እዩ ለውጢ ከንርኢ ኣለና ዶ እንታይ ፖዚቲቭ ነገራት ኣሎ ብዙ ግዜ ሓደ ለውጢ ኣሎ ምክንያቱ ገለ ሰባት እንተደኣ ንከታተል ኮይና ናብ ኩሉ ሜድያታት ንከታተል እንድሕር ኮይና ገለገለ ለውጥታት ንርኢ ኢና ገሊኦም ዋላ እውን ካባኻ ዝፍለዩ ብውደባ ደረጃን ብገለ ረኣያን ደረጃን ነብሶም ክልውጡ ንርኢ ኣለና ማለት እዩ ኣብ ኣስተባሂልኩም እንድሕር ኮንኩም ኣብ ሬድዮ ኤሬና በያን ሓጎስ ዝበሃል ዝገበሮ ኢንተርቪው ኣብታ ኢንተርቪው ንባዕላሲ ኣብ ክዛዝም ከሎ ብጣዕሚ ፖዚቲቭ ብዝኾነ መንገዲ ኣፍልጦ ብዘለዎ መንገዲ ገምጊሙ ማለት እዩ which means ንሕና ብሓቂ ተጠንቂቕና ክንከይድ ከም ዘሎ መንእሰይና ተጠንቂቑ ክኸይድ ከም ዘለዎ ዝግበር ዘሎ ኩነታት ከዓኒ ቁኑዕ ከም ዘይኮነ ናይ ተሃዋኽ ነገራት ኩሉ ከረም ከም ዘለዎ ብሓቂ ክዛረብ ከሎ ሰሚዐ ኣነ ሓደ ለውጢ ከምኡ ብዙሓት ይፈርዩ ኣለዉ ካልእ
نبعلو أسنا زاروا زنبرة بزعبا برجينا حملنا أديس أبابا زي ولا ناتو فيرجن سوزريو يحلوه بمنتهى من قد يخمز بزلو إذا نبعلو زبلو زل حجي كويشن مارك كجبر كله زوم من ساعات كرموا نزلهم نفسهم كرحنا نزلهم نفسهم الحين هاجرهم تقمي كخونوا ما أنتي خبقعوا تعزبتي غيرو مالتي أنا استعذبكم مالتي قال عبد هاي إيرتران عاد سمعكم عبدنا عكا زجبرو تنسل السوارد زجبرا انترفيونا إلى كنا نحريكم بفلايتا إتمار تبهات زجبرا زنبرت فيجن زلو الزراربا زنبرنا قدرت ميدا خنك على سكلنا مخاني رأي كنت تمال تقيسين وركمنا يبعنا بنا ولا مريم زتقص وشعو جنا برتوع قاسي سبينا خمس اللو دحر نسأنت مالتيو كنت بوي ولا أزبلو زي نزمرت زقليليو بدحريو دحر نسأنت زلو تزعابي شجر زبلو زخي ثرفة تزاربو زنبرت يعني بحق دما نمرحتنا ونكون قوات أثرهم كم زقبانا أتنبيها مالتيو ስለዚህ እዚ ንባዕሉ ዓብ ለውጢ ንርኢ ኣለና ማለት እዩ እንድሕር ንከታተል ኮይና ስለዚ እቲ ኢንተርቪው ናይ ሰለስተ ደቂ ኣንስትዮ እንተሰማዕኩሞ እውን ፅቡቕ እዩ ማለት እዩ ኢቴማር ትበሃል ብፍላይ ኣነ ክሳይ ዘስተባሃል ኩላ ማለት እዩ ካልእ ዋላ እውን ኤርፒኤም እንድሕር ሪኢኹም ሄኖክ ዝብሎ ዝነበረ ሕጂ ኣብዚ ግዜ እዚ እንታይ ይብል ነይሩ ማለት እዩ ኣብ ነፍስና ክንኣምን ኣለና ዝብል ዘረባ ምስ ሰማዕኩ ኣነ ካብኡ ናብቲ ዝተባህለ ናይ ቀደም ዝነበረ ከማን ተስተባህል ኣይደለኹን ናብቲ ኣነ ክሪቲክ ዝገብረሉ ነገር ስለምንታይ ምግባእ ናብ ነፍስና ንእመን ፅቡቕ ዘረባ እዩ ንሱ ከዓ እዩ እቲ ንኩላህና ንሓያለይ ካባታትና ዘዛርበና ዝነበረ ካብ ነፍስና ንበገስ ነፍስና ንእመን ንኽእል ኢና ንሕና ንበል ዝብል ኣገባብ ኣዘራርባ يزارب مستمعكو بزون حدا وهلالي خنوا كسفع زلو وهلالي هل اتي بزاربوز نبر نسو وياني نبعلهم ون كونتين كغبرو خم تخنولو صنحنان لتبهل بمزحاتن إساياس كونتين كغبرو امبر تغيروا ادليانا بعلو خودقالو زبل الزراربا نبعلو نساتهم بصحهم مالتهم من إسايات which is very good ስለዚህ እዚ ድማ ክሰፍሕ ኣለዎ ፅባሕ ድሕሪ ፅባሕ ድማ ነቲ ዝነበሩ ኩነታት ኣግሂዶም ነፍሶም ክነቕፉን ንቅድሚት ክውጥጡን ይኽእሉ ምዃኖም ዝህብ ዝርአ ምልክታት እዩ ክንብል ንደፍር ኣብ መወዳእታ መጠንቀቕታን ፍታሕን ማለት እዩ ሓደ ክንጥንቀቐሉ ዝግባአና ነገር እንታይ ኣሎ ምስ ግዜ ንቀዳደም ስለዘየለና እዩ እቲ ፀላኢና ስርዓት ኣስመራን ዓና ይቀድመና ኣሎ ኩሉ ግዜ ንዓና ሆምወርክ ይበና ንሱ ኣብቲ ናቱ ላዕልን ታሕትን ክንብል ግዜና ስለዘነጥፍእ ብዙሕ ናይ ግዜ ዝሕተላ ኣለና ማለት እዩ ካልእ ኣወዳድባ ምንፃር ናብ ዘተ ምእታውን ምስጢራቱ ኣይፈለጥናየን ኣለና ገና ስለዚ ከመይ ጌርካ ኢኻ ትውደብ መን ምስ መን ይውደብ ከመይ ገይሩ ከዳሕራይ ዝቲ ምስ ካልኦት እዚ ዘይበፅሕናዮ ነገር እዩ ካልእ ወረቃቅቲ ዝኾነ ይኹን ውዕል ምስ ዝኾነ ይኹን ስለዝፈረምካ ይሰልጠካ እዩ ማለት ኣይኮነን እቲ ትፍርሞ ወረቃቅቲ ባክግራውንድ ዘለዎ ፖለቲካል ባክግራውንድ ዘለዎ ታሪክ ሪሰንት እንተወሓደ ሪሰንት ታሪክ ናትካ ኣብ ግምት ዘእተወ ምትእራም ዘለዎ ወረቃቅትን ተፈሪምካ ጥራሕ ክስእል ዝኽእል ወረቐት ስለዝፈረምካ ግን ክሰልጠካ እዩ ማለት ስለዘይኮነ ንፍርሞም ወረቃቅቲ በዓል መን እዮም እንታወትዮም እንታይ ክገብሩ ፀኒሖም ሕጂ ከንታይ ገብሩ ደልዩ ክልቲኡ ነገር ዘዛምድ ዳ ክኸውን ኣለዎ እምበር ሕጂ ጥራይ ሓደ ነገር ሓደ ስምምዕ ስለዝገበርካ እሞ ነቲ ዝነበረካ ጉዕዞ ድማኒ ኣቐሚጥካዮ እንድሕር ትኸይድ ኮንካ ሓደገኛ ፌርማታት ከም ምዃኑ ወይ ከዓ እንተወሓደ ዘይሰርሕ ፌርማታት ከም ምዃኑ ኣብ ግምት ከነእቱ ኣለና ካልእ ሓደ ተስፋ መቁራፃት እረኣየና ስለ ዘሎ ካብ ተስፋ መቁራፅ ዝኣክል ካብቲ ፌክ ኒውስ ናይ ማእከል ዓድና ዝኣክል ምግምማዓት ነርኢ ወይ ምልክታት ናይ ምግዓት ተስፋ ምቁራፅ እዚ ኩሉ ነገር ነርኢ ስለ ዘለና እዚ ብጣዕሚ ሓደገኛ እዩ ከምዚ ዝኣመሰለ ነገራት the mistake of giving up ይብሎ ልሙምባ ማለት እዚኣ ዓባይ ጊቭ ኣፕ እንድሕር ትገብር ኮንካ ከልኣ ስኢልካ እዚኦም ዕሽ ኢልካ ኣብ ዘይኮነ ኣካላት ክትፅጋዕ እንድሕር ፈቲንካ
the mistake of giving up is ክሳይ ዓቐን ዘይብሉ ዕንወት እዩ ዘምፅአልካ መሲሎም ማለት እዩ ንዓኻ ጥራሕ ዘይኮነሲ ነቶም መቃልስትኻ ዝነበሩ እውን ምስኦም ኣፃሊኡን ንዓኣቶም ከማን ብጣዕሚ ናብ ጓሂ ዝሸምም ንቓልስኻ ዝርምስ ነገራት ስለዝኾነ ክንጋገ ከምዘይብልና ኣብዛ ተራር ሰዓት ክንጥንቀቕ ክንፈልጥ ኣለና ማለት እዩ ካልእ ንዓና ዝትክኡ ኣካላት እንታይ ክኾኑ ኣለዎም ማለት እዩ ብጣዕሚ ንቑሓት ኮይኖም ከም መእረምታ ማለት እዩ ክቐርብ ዘለዎ ከም ፍታሕ እቶም ንዓና ዝትክኡ ኣካላት ብጣዕሚ በላሕትን ንቑሓትን ክኾኑ ኣለዎም ምክንያቱ ትርጉም ናይ መንእሰይ እንታይ እዩ ንጌጋታት ናይ ኣቦታቱ ምእራም እዚ ኮቴሽን እዩ ከምኡ ዝብሉ ኣካላት ኣለዉ እቲ ሰብ ዝበለ ኣይዝክሮን ግን the purpose of the youth is to correct the old እቲ ትርጉም ናይ ወይ ዕላማ ናይ መንእሰይ ነቲ ጌጋታት ናይ ዝሓለፈ ወለዶ ናይ ኣቦታቱ ናይ ኣዴታቱን ምእራም ማለት እዩ ሕጂ እሱ ከዓ እዩ እንድሕር ገይሮም እቶም ሄሮታት ናይ ዴሞክራሲ ክኾኑ ዝኽእሉ ማለት እዩ ቀፅል ባሻይ ማፀዊት እያ እታ መፅዋዕታ who is hero ዝብል ማለት እዩ ሄሮ ናትና ሕጂ ኩሎም ሶፋር ኣብዚ እዋን እዚ ብዙሕ ንጋገየ ነገራት ስለ ዘሎ መን ሄሮና ክበሃል ከሎ እዚ ሄሮ ንግዚኡ ኩሎም ስዋኣትናን ኩሎም ቃልሲ ዝጀመሩን ኣብ ዓወት ዘብፅሑናን ኩሎም ንቃልሲ ዝቕፅሉ ዘለዉ ሕጅን ናብ ዴሞክራሲ ዝሰጋገሩናን እዚኦም ኩሎም ብሓፈሽኦም ውግኣትናን ስዋኣትናን ሄሮታት ናይ ሃገርና እዮም ንግዚኡ ብሓፈሽኡ ዘራርባ ፅባሕ ንግሆ ግን ከም ሄሮ ናይ ሃገርና ብፍላይ ዝቕመጡ ባይቶና ወሲኑ ሓወልቲ ክሰርሓሎም ዝኾነ ይኹን መዘከርታ ክገብረሎም ስለዝኾነ እዚ እዩ who is ሄሮ ዝብል ነገራት ንሕና ንውስኖ ከም ድላይና እዚና ናብ ገዛና ነእትዎ እዚና ናብ ካልኦት ንዕድሎ ዘይኮነሲ እዚ ህዝቢ ኤርትራ ከም ስርዓት ክውርቆን ሓወልቲ ክሰርሓሎም ስለዝኾነ ክፀንዕ እዩ ባህላ ያኒ ብሓፈሽኡ ንሕጂ ግን ነቶም ኩሎም ኣብ ፍረ ዘብፅሑና ተሳቂዮም ዘለውን ዝኸዱን ዘለውን ኩሎም ኣካላትና ዝቃለሱ ዘለውን ከይተረፈውን ብሓፈሽኡ እየ ክብል ዝኽእል ኣብ መወዳእታ ብናይ ፒሮ ልሙምባ ክውድእ ሕጂ እውን African leaders are not honorable ይብሎም we must be our own leaders ይብል ማለት እዩ ምእንቲ ክንእመን መራሕቲ ክእመኑ ምእንቲ እንታይ ክንከውን ዘለና ኩሉ ነገራት ንሕና ናይ ገዛእ ርእስና መራሕቲ ክንከውን ኣለና ካልኦት ክመርሑና እንድሕር ንፅበ ኮይና ጓኖት ክመርሑና ክንፅበ እንድሕር ኮይና ብካልእ ኣዘራርባ ሓያላት መንግስታት ብኮሎናይዜሽን ኣሳቂሙናስ ብናዮ ኮሎናይዜሽን ከዓኒ ናቶም ትካላት ናቶም ኮራኩር እንዳመሃዙ ከሳቂዩና ስለዘይግብኦም ነዚ ፈሊጥና ናትና ናይ ገዛእ ርእስና መራሕቲ ክንከውን ይግባአና እንዳበልኩ ብዙሕ ስለዝሰማዕኹምኒ ብዙሕ የቀኒየለይ ገለገለ ሕቶታት ብሓፂር ግን ከዓ መብዛሕትኡ ርእቶታት መመላእታ ምክንያቱ ዘይፍለጥ ዘይተፈልጠ ነገር ኩላህና ዘይንፈልጦ ነገር ስለዘይኮነ ሪፍሬሽን ሜሞሪ ስለዝኾነ ዝንህቦ ዘለና ካብኡ ነቂልኩም እቲ ትብልዎ ነገር መመላእታታት ዝያዳ ንፅበ ምናልባት ክሪቲካል ዝኾነ ነገር እንተደኣልዩ ንዓይ ዝምልከት ግን ከምኡ ድማ ንጀማል ዝምልከት ክትሓቱና ትኽእሉ ኢኹም የቀኒልና ባሻይ ፅንሕ ኢለ ንእሽቶይ ግዜ ምስ ረኸብኩ ኣነ ቁሩብ ክሓተካ ሕቶ ዘይኮነስ ክጠቕሶም ዝደልዮም ነጥብታት ወይ ክትገልፆም ዝደልዮም ነጥብታት ኣሎ ሕጂ ግን ናብ ኣሚኖ ሓልፍ እስኪ ኣሚኖ ኢልካ ሓፍ ኣቢልካ ኣለኻ go ahead thank you ዘርኡ ሰላም ንኩልኩም ደጊመ ብተወሳኺ ድማኒ ንርጋባእ ነዚ ፕሮግራም ዝሒዝኩም ምቕራብኩም ብጣዕሚ የመስግነኩም ከምኡ ክልተ ኣጋይሽ ሓውና ጀማልኩም ከምኡውን ኡስታዝ ባሻይ ናይ ብሓቂ ብዙሕ ቁም ነገር ሓዘል ብዙሕ ክንመሃረሉ ንኽእል መልእኽትን ትሕዝቶን ሒዞም ምቕራቦም ከዓኒ ንዕኦምን ወመስግኖም ማለት እዩ ልክዕ ብፍላይ እዚ ሎም መዓልቲ ንሕና ተኣኪድናሉ ዘለና እቲ ቅንያት ናይ ነፃነት ኤርትራ
ወይ መዓልቲ ነፃነት ኤርትራ ኣብኡ ዘተኮረ ኮይኑ ከምቲ ኣብ መጀመርያውን ዝጥቀስ ዝነበረ ያሬት ኩላትና ከማነይ እቶም ሰብ ፕላትፎርም እሲ ብሓደ ኮይንና ብሓደ ከነብዕሎ በቂዕና እንኸውን ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ኮይኑ ግን ሕጂ ከምቲ ዮሃንስ ድበሎሲ ኣነ ናብ ክልተ ካልእ ገዛ ነይረ ናብዚ ናብቲ እናበልኩ ገለ ምክንያቱ ኣብ ኩሉ ክህሉ ስለተገደድኩ ማለት እዩ ልክዕ ብዛዕባ ናይ ነፃነት ብፍላይ ኣብ ዝቕንያት መዓልቲ ነፃነት እዚ ብወገንቲ ስርዓት እቲ ኩላትና ንሪኦም ንሰምዖን ዘለና እዩ ኣብ ጓይላን ዳንኬራን ይድርከብ ዘሎ ብወገን ኣብ ወፃኢ እንርከብ ኤርትራውያን ብፍላይ እቶም ተቃወምቲ ገለ ከባና እዚ መዓልቲ እዚ ታሪካዊ መዓልቲ ስለ ዝኾነ ከቢድ ዋጋ እውን ስለ ዝተኸፍሎን ነዛ መዓልቲ እዚኣ ኣብ ነንሕድሕድና ይህን ሚህን ንብለሉ ከምዚ ንገብሮ ዘለና ከምኡን ናይ 33 ዓመታት ኣብ ሃገርና ዝሓለፈ ፅንተት ይኹን ወይ ከዓኒ ብርሰት ናይ ሃገር ብምልኡ ነዚታት ብግቡእ ጌርና ንግምግመሉን ንመዝነሉን ንቅድሚት ከንታይ ክንገብር ኣለና ኢልና ንዘራረበሉ በዚ ኣገባብዚ ከነብዕሎ ዝመረፅና ብዙሓት ኣካላት እውን ክንህሉ ከለና እታ ሓንቲ ወቐንዲ ክዛረበላ ዝደሊ ከም ሕቶን ከቕርባ ናብ ብፍላይ ባሻ ይኹን ወይ ከዓኒ ጀማል ብዝያዳ ናቶም ርእቶ ክሰምዕ ስለ ዝደሊ ገለ ከዓኒ ነናይ ነፃነት ኢና ከነኽብር እዚ ነፃነት ዘይኮነስ ባርነት እዩ ንባርነት ከዓኒ ነኽብረሉ ኣብነት የለን ዝብል ርእቶታት ይስማዕ ማለት እዩ እቲ ፍልልይ ዘሎ ኣብ መንጎቲ መዓልቲ ነፃነት ተባሂሉ ተረጋጊፁ ዘሎ እሞ ን33 ዓመት ነኽብሮን ንሕጎሰሉን ንሕበነሉን ዘለና እቲ ኣብ ዝኾነ ይኹን ሃገር ኩለን ሃገራት ዓመታዊ ናተን መዓልቲ ነፃነተን የኽብራ ኣብቲ ሃገር ዲክታቶር ይሃሉ ዲሞክራሲ ይሃሉ ፅፉፍ ምምሕዳር ይሃሉ ዘይፅፉፍ ምምሕዳር ይሃሉ ኮይኑ ግን ታሪካዊ ዕለት ስለ ዝኾነ እዛ ጉዳይ እዚኣ ብጣዕሚ ኣገዳሲ ስለ ዝኾነት ባሻይ ንስኻ ከምኡውን ጀማል ከምኡውን ኣብ ገዛ ዘለኹም ያ እዚ ጌጋ ተረድኦ እዚ ዘሎ ኦኬ ስርዓት ዝገበሮ ተግባራትን ሃገርና ዘላቶ ኩነታትን ብሓደ ሸነኽ ክረአ እንከሎ ሕማቅ ዝኾነ መግለፂ ክንገልፆ ንኽእል ኢና ኮይኑ ግን ብፍላይ ነዚ መዓልቲ ነፃነትና እዚ ክቡርን ከቢድን ዋጋ ከፊልና ዘምፀእናዮ ብደረጃ ክሳብ እውን ከነኽብሮ ኣይግባአናን እዩ ዝብል ርእቶታት ዘሎ ኣብ ልዕሊ እዚ እንታይ ክትብሉ ትኽእሉ ትብል እያ ሕቶይ የቐኒየለይ ثانك يو أمينة እሞ ንመኒኹም ክቅድም ንክልቲኹም ትምልከት ኢሉ ኣሎ እሞ ጀማል ሃብ ኦኬ ባሻ ንምህብታማ ዝኣክል ክልቲኦም ንክምልስዋ هو ኢለ هو هو